وسنات مدري بينو زقامتهم بزيدرت أدماس نخلو زريو نزلنا من ورجيت قبر الوحقي نبركينا قودا زبجو من قدي جرت سيب له سلطان من قسو وملاخي عبي نبينو جرت سيب له سلطان من قسو وملاخي عبي نبينو جرت سيب له سلطان من قسو وملاخي ستون نبينو جرت سيب له سلطان من قسو هللويا كم يزنحكم كبرن من يسوس تمالنا من زر عالمن كم يكنهم نافقناكم كنينا بحكي نافقناكم كنينا صبوق غزي نيرنا فيسبوك ويوتيوب تخاتلكم الله هنا بحكي تصبحوا قال يرخي بمزي تقال نذكرنا دسو رومي 11 ንምትጋህ አይተታከዩ በመንፈስ ተቃጸሉ ለእግዚአብሔር አገልግሉ እስከታቆሉ ሃሌሉያ ሕዋተይ እዚያ ተጸበየ ኸይደ አምላኽ እንታይ ድብለና ደሎ በመንፈስ ንቀጻጸል ማለት ነቲ ውሽጣው መንነትና ነነቃቃህዮ ነዚ ድመውት ነዚ ድኸይድ ነዚ ድቅበር ደይኮነስ ነቲ ሰማይ ድኸይድ እንታይ ንገበሩ ንመግቦ አሜን ዶ እስከብጣ ሃደሎ ውሽጣ መንነትካ መግቦ በሎ አይትረሳዩ በሎ ብዙሕ ግዜ የውይ ባዘወይ ኢስ ኳይት አይስማዕኒ ግን የውይ አይበላዕኩን አይሰት ይሁን ብሎ ሶ ውሽጣው መንነትና ምስ ድብርት ንቃጻጸል ማለት ነው ተተቃጻጽልና ሰይጣን ኣብ ቅድሜና ደው አይብኒ ሽግር ኣብ ቅድሜና ደው አይብኒ አሜን ዶ እግዚአብሔር ይባረክ እቲ ደገርገለና ሓውካ አምላኽ ይባርኮ በጣም ሰናይ ግዜ ነርና ኣሕዋት ሰላም ኢሎም ሆምዮም ካብ ካልኦት ስቴታት ካብ ካልኦት ሲቲ ድመጹ ኸዓ ተላሊናዮም ደስ ደብሉ ሕብረት በጣም ጽቡቅ ይምሽ ንሕበር ዶ ካብ ዝላዕለ ንሕበር ዶ ናይ በሓቂ ሕብረት ኣቦ ስኡል ይኮነን ጎይታ ሕብሩ ክብለና ከሎ ኣብ ሕብረት እንታይ ኣሎ ሓይል ኣሎ ነፍስ ወከፍ ሰብ ጸጋ ደሎ እንታይ ተሓዊ ነፍስ ወከፍ እንታይ ይቀጻጸል ኣይኮነ እንዴ ሓንቲ ሓዊን በይና ሃብት ኾንሲ ናይ ኩሉ ሰብ ሓዊ ማለት ኩሉ ሰብ እንታይ ስፔሻል እዩ ኣይኮነ እንዴ ኩሉ ሰብ ጊፍትድ እዩ እንታይ ዳ መን ከመይ ይጥቀመሉ ጥራይ አሜን ዶ ሶ ነጎይታ ነገርግሎ ንጻር ከምዛ ትሪዋ ከምዛ ህይወትና ከመያ ወያምሽ ኣብ ናይ ጎይታ ንጎያለና ካል ማትሰብሉን ሕዋቲ ገለገለና ጸጋ ባህል ኩሉ ወይ ገለ ባህል ኮፊልካ በቃ ኮፊልካ ድመጽል መስለና ክንጻር ኣለና ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብ ደብረ ዘይት ይኸይድ ነይሩ ይድብደ ነይሩ ክደም ዓልቲ ኤቭሪ ዴይ አልቀዲ ንጎተሲዩ እንታይ ይገብር ይጽሊ ሽዑ ንግሆ ንደቀ መዛሙርቱ ተሲዩ እንታይ ኳ ጴጥሮስ ነዓ ዮሐንስ ነዓ ሌትስ ጎ ታገብር ውዕል ከናግፍ ይኮነ ዲ ሰዓታት ይሕልፍ ክጽሊ ከይዱኻ እንታይ ይገብር የናግፍ ዊዝን ሰከንድስ ውፃ ጥራይ ድሉ ቃለ መጠይቅ ከም ዝናይ ሕጂ የለን ካበይና ከደሃ እንታይ ኣኻ ገለመለ የለን ሓንቲ ግዜ ጥራይ ክንደኹም ጥራይ ነበር ኩሉ ዘ ምክንያቱ ኢየሱስ ምስ ሓስካ ሓዊ ሒዝካ ኣለኻ ማለት እዩ ውፃ ኣይኮነ ዲ ታይፕ ኦፍ ኤንጅልስ ታይፕ ኦፍ ዲመንስ ክነጽንዕ ንወይና ኣይኮነ ዲ ነጽንዖ ኢየሱስ ጥራይ ልቀዲ ሶ ብሓዊ መንፈስና ብሓዊ ይቀጻጸላ ወርትግ ይቀጻጸል አይጥፋኻ አሜን ዶ እዚያታ መኽሪ ካልኣይ ንመንእሰያት ብጣዕሚ ደስ ደብል ግዜ ነርና ኣንሃ ናይ መንእሰያት ብጣዕሚ ጾር ኣለኒ ኣም ሶ ሃፒ ሕዋተይ ንኣምላኽ ድቕበልዎ መን ንሕና ድና ሕጂ ኮን ንሕና ኩፈልጥና ኢና ካባና ትሰጉዶ ኣነ ስጋኣት ኣለኒ ሁሉ ዘይ ተኣምነት እምበርከ ክጸንሐን እያ ድበለሲ እዚ ግዜ ኮይኑ ስማዓኒ እዞም መንእሰያት ብጣዕሚ ኣይትነዓቆም ድብዲ ነይሩ ትሞዳታ ይኹም ኣለዎም ብጣዕሚ መንፈስ ቅዱስ ተንከፈኒ እዞም መንእሰያት ኣይንዓቆም ንምሃሮም ካልእ ሰብ ድቕበል የለን ኣይኮነን ካብ ካልእ ፕላኔት ኤሊየንስ መፂኦም ኣይቅበልዎን እዮም ኣይኮነን ነዚ ወንጌል እዚ ደመሓላልፉ ሳቶም እሞ ብተኻእለኩም መጠን ኩሉ ግዜ ከይነዓቅኩም ብህድኣት መሃርዎም እንደገና ቫልዩብል ምዃኖም ብክርስቶስ ዋጋ ከም ደለዎም ንስኻትኩም ዋጋ ከም ትብሁም ብሉፃት ፍጥረታት ከም ምዃኖም ንገርዎም አሜን ዶ እዚኣ ናታ ተማሃርና ድመፃና ዝተረፈ ኣብቲ ዩቲዩብ ፌስቡክ ጌርኩም ርኣይዋ ሃሌሉያ እስከ ሎሚ ጎይታ ክምህረና ንጸልይ እስከ ሃሌሉያ ራባባላላባ ሴማማናናሞ ሃሌሉያ እዚ ብሩኽ ጎይታ ትማልሎ ምን ዘለዓለም ጎይታ ድኾነ ኣብ ሰማርያ ኣብ ይሁዳ ኣብ ገሊላ ኣብ ኩሉ ድሰብኽ ነበረ ኣምላኽ ምሳና እስከ ሎሚ ተዛረበን በልዎ ሕዋተይ ሎሚ ቃል ድቕይር ሒዘ መፅእ ኣለኹ ብዙሕ ተማሃር ኩሉ እስከ ኣቦ ሎሚ ሓንቲ ቃል ተዛረበኒ ሎሚ ድፍውስ ቃል ሃሌሉያ በቃ ሎሚ ድሳገረሉ ቃል
نفس وكف سب لومي قال حزو خم تخيد تأمامين إمزة ويتاخخ مهريو ممر مسانا له تمال دمهر نبلا لومم سي دمهر أنا بزدوا إلى الله خبر كريستوس ودع أملاخ سي دمهر هاللويا قال ممر قال ربوني يلن هاللويا أبو سك نسألي علينا نفس وكف سب لومي قال حزو خيد نفس وكف سب لومي تبارك خيد سألي الله أبو نفس وكف سب زي أبي راملاخ هاللويا دي سنة نفسي لومي برتعت كيت الله هاللويا دي حاممت لبي دي تزننت لبي لومي تزننت كيت سألي الله زي أبي راملاخ قالك كابك تزعفو سيف كم دبل إحنا فليت أنامو لو مزق عليك أبو سنا آتيو تدخم كبرت نتي دي برهالو كبرهون نسألي علينا نيك عليك برهان أبيوتنا يكون زي أبي راملا نيك عليك قلبت أبيوتنا يسرح هيوتنا يقوت أزرو حدارنا يقوت أزرو نابرانا يقوت أزرو نجاراتنا كل يقوت أزرو نزي قال زي هاب لبناك يحدر لبناك تأسرو أمرناك تأسرو مزاهم حماة منافتي بيسوم أسركم الله ويتا كل زي program تركب in Jesus name amen I can't end يسوس قويتاي I'm excited لومي دس دبل أرستي أوارح تمهار كله لومي إذا لكم مسألة الله بدأ يسوس قال على نادي أنا إلو مش مزمر بدأ بأخا انتايدو على ديو أنس بدأ بأخا انتايدو على نديو أنس بدأ منفسكا انتايدو على نديو أنس بدأ كالاتكا انتايدو على نديو اسك كبري مسو حفظ دبلا إلللل دلوا اسك حفظ دبلا يسوع كريستوس نتي دحنكا نتي هيوت لهبكا هاليلويا هاليلويا I'm so excited أنا كريستوس بدفلوت قوتري هيوتي اندابره نغراتي انداتعري سماوي نغر نحسبكم مز زيا دكافلكم قالومي ناحاتكم كم تغير تأمامين يمزه اسك غويتان كلنا خمرنايو امين دو بار كمستري ودلهم زي لنقن دسبخ زي سلسته ورحي حدا ورحي ولا دسو ولا امان كلنا دسبخنا نحن نقصبو غير سمعكون كله تتحازي بك هذا اوارح معناته حواتي ابز ريفايفال كمصدل يالو املاح لكدي بدي ريفايفال ولا حنت نغر اين غبرنا ريفايفال ابغل اوا مزيو يبارع يقطاصل مشعو تقصلو بغيركا ايكون انت حجي زيد زاربنا دلو املاح ود املاح اممصي دلو ايكون انت طرمبا من فحط راه تلف አይደለ so he is coming soon حجي ካብ ቃል مسمع وصينا ካብ understanding ካብ revelation اوصينا سناي ተግባር ሰባት ኮን ደልሉ كله تسبيح ايكون انت زمانات تسبيح كريستوس باولوس ይልና ገለና حجي ግን ክርስቶስ ባዕሉ ኣብዚ ባኣና ክግለጽ ደል ያለው ክርስቶስ ባዕሉ ሕዋቴ አንቢምና ጸሊና ሪቨሌሽን ረኺብና ደስ ኢልና ከይኮን ደኮነስ ሎሚ ኣብ ተግባር ነቶም ደቀራርብ ወይ ነቶም ድቅበል ወይ ደቀራርብ ደሎ አሜን ዶ ካባቶም ዶ ነኹን አሜን እስከ ካባቶም ይበል this is serious message ሕዋቴ ሕጂ ቀሰይልና ክናኣቶ ናት ሜሴጅ ሎሚ ብዛዕባ እንታይ ድሰብህ ብዛዕባ ጸጋ እስከበሉ ጸጋ ይብዛሓልካ እስከበሉ ጥቃኻ ደሎ አረ ጸጋ ይብዛሓልካ አሜን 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 እስከበሉ አሜን ሕዋቴ ጸጋ is very important ሎሚ ቁርብ ዲፕ ክንከይድና ገለኹም ተረዳአኩም ብዙሕ ሞር ክረዳአኩም እዩ ቶም ካልእ ድመስለና ድበልኩም ከዓ ጎይታ ክረዳአና እዩ ሶ እስከ መጀመርያ ግሬስ እንታይ ማለት እዩ ጸጋ እጃ አርእስተይ ባይ ዘ ዌይ እንታይ በትዩ ኣብ ክርስቶስ ኢየሱስ ዘሎ ጸጋ ደልድል ሃሌሉያ እንታይ ድብል ደሎ ደልድል እታ መድሕ ጥቕሰይ ክመጻ ድሓራይ እንታይ ድብል ኣታወደ እምባርሲ በቲ ኣብ ክርስቶስ ዘሎ ጸጋ ደልድል نحاول تيموتي دبلو يوزي نحاول تيموتوس دبلو باولوس يو دلدل كنبل كوناس دلدل لنا عين حلفمو ساينا خن مهارالو مالتي سو حواتي اسك بغريس نجمر اسك ጸጋ ማለት እንታይ ነው ጸጋ ፍላይ ጳውሎስ በጣም ተዛሪ ብላምሽ ጸጋ ጥራይ ክብል ዱል ፍርቀ ባረቅ ጳውሎስ ገለ ተራይ ነገር አለው ገለ ድበራሃሉ ነገር አለው እጂ ጸጋ እንታዩ ሎሚ ሞር ክንርዶይና አነ كسا حج بزح كسا يدنا بركو حج لنك أنا زي ثلاث ورحي مديتي سرد جبركوا أملاح رديني السامس فلتكو بتعمل تحجسه واتي سأجا تردو سباخي سأجا تردو أمانة اليو تسأجعوا خناتو ببزحتنا سأجا نخيد مثلا نبر سأجا بزحين فلتونا نيشتينا أنت كملوا زاسواي قويتا كنت كملوا ردين إدلنا له إزاي قويتا زي كنت كملوا ردين رومي فريش دخونا anointing كبنا أملاح
بصقا زقبنا خنوصينا امين دو سو جريس انتي يدبل له كاريس حجي اولد تestament بمتى تتصحفو ببرايستي حدش كده متى تتصحفو بغريخ معناته سو افتي وانا ناي غريخ بايبل كريو خلنا كاريس دبل معناتيو اسو خا انتايو فري ወይ ከዓ ብኸምኡ ተዋሃበ ማለት እዩ ኣይኮነን እዛ ግሬስ ትብል ግን ካብ ምንታይ መጽያ ካብ ግራቴስ ካብ ላቲን እዞም ስፓኒሽ ተማሃርኩም ወይ ጣልያን ድፍቁርቱ ግራቴስ ገለ ነፃ ማለት እዩ ሕጂ እንታይ እዩ word grace is probably the greatest word in scripture ሕጂ ምሳሌ ገለና ካብ ፍቅሪ ተዓቢ ቃል ደለ ይመስለና ንምሽ ኣነ ግን ብናተይ ካብ ፍቅሪ ተዓቢ ጸጋ ኣሎ ምክንያቱ ፍቅሪ ያ ምንታይ አይደለ ጸጋ so word grace is probably the greatest word in scripture even greater even than love because grace is love in action አምላክ አፍቂሩ ሱቅ አይኮለን አይኮነድ ንሓደ ወዱ እምኻ አምላክ ከምኡ ድኾነ ንኣና ንናኣሱ ንድኹማት ክንሓጥ ኣይንደልካ እንድበልናዮ አይኮነድ ደድሕሪ ኣማለኽቲ ካልኦት ድኸርና ንኣና ሜቱልና this is grace አይኮነድ ካባና ደይብሉ ማለት ሶ እንታይ ድብላሎ God's love gives to the world ደስ አይብልን እጅ ቃሴና ህንመጽና እጂ gratia ወይ ካ gratis ማለት ማለት free ready quick ኣብ ዌብስተር ዲክሽነሪ ደሎ ሕጂ እንታይ እዚ ጸጋ ማለት ደረሃጽ ካሉ ደለፋዕ ካሉ ደደኸም ካሉ ብኸሙ ማለት እዩ ዛስ ዋይ ብዙሕ ግዜ ዓቕሊና ንሪኦ ድሕነት ጽድቂ ኩሉ ዓቕሊና ንሪኦ ኣምላኽ ግን ክመጽ ኸሎስ ኢሉ ይኮነ እንድመጽዩ እዚ 70-80 ንነብራ ናብራ ንኣይኮነ ኢሉ ንመጽዩ ኣይኮነ ንዘለዓለማዊ ኣይኮነ ገለገለ ሰብ ሲኦል ከይከደደርዶ ሰብ ኣሎ ዲኖዝ ወላ ክርስቲያን ኮይኑ መብዛሕቱ ክርስቲያን ኮተርደ ግን ታይሞ ገለድ ብለካሉ በቃ ነዚ አጥራይ ነዛ ናይ መሬት ጥራይ 70-80 ክሪ ማለት እዩ አምላክ ግን ነቲ ገሃነም ስደድ ፈልጦ አው ኸና ንሳቀየ ስደድ ፈልጥ ነቲ ዘለዓለማዊ ሙሱዕ ሓፍና ክነብር ይደሊ ኣይኮነ ናይ ሰማያዊ ዲኹን እስከ ሓሳብና ናይ ሰማያዊ ይኹን እስከ ሓሳበይ ናይ ሰማያዊ እስኩን ይኹን በሉ ናይ በሐቂ ሕዋተይ ሓሳብና ካብዚ ካብ መሬት ዲብ ተደይሉ በቃ ናይ ዜና በቃ ክንኮን ንውዕል በቃ 70-80 በቃ ከረረረረ እንዳበልካ ትኸይድ ሎሚ ግን እንታይ ድብለና ደሎ እቲ ሰማያዊ አጀንዳ ሰማያዊ ምኽሪ ናይ አምላክ ከፍልጠናይ ማለት እዩ ሶ ጸጋ አምላክ ተገልጽሞ ሁሉ ሰቡን መድሃን አምሲኡ what a wonderful word አይኮነ ጸጋ አምላክ ተገልጽሞ ንሱ ንሁሉ ሰቡን መድሃን አምሲኡ ነው እጂ እዚኣ ዴፊኒሽን መጽናና ሕጂ ብዙሕ ግዜ ከምዚ ክብድ በለ አርእስቲ ፍላይ why not ድብል ነገር ቁርብ ከብርሃልኩም why ድብል ነገር why ዶ ትብሉ ባይዘው why አይተበል ድብል ገለሰብ ግን why በልወና አምላክ አነ why ስለደበልኩ ብዙሕ ነገር ፈሊጠ ምስ አበኻ ምስ ማቹር ምስ ኮንካ ግን ዋይ ደይ ባህልስ ኢልካ ትኸዶ ማለት እዩ እዚ አምላክ ፈልጦ እንታይ ገድሽ ኢልካ ትፈልጦ ሶ ንምንታይ እዚ ግሬስ ድባል ነገር አምጽዮ ሕዋተይ መብዛሕቱ ጸጋ ክባል ከሎ ብዙሕ ሰብ አይፈልጦን አይ ጀሚር ጸጋ ኩሉ ሰብ ሸለል ይሉ ሲምፕል በቃ ጸጋ በቃ አምላክ ድዋ በቃ ገለጥ ራይና ንኸይድ ጸጋ ግን ብጣዕሚ ዲፕ ድኾነ አንደርስታንዲንግ ደልዎ ነገር እዩ ሎሚ ዋይ ድብል ነገር ቀዳሚ ነገር ሚስዩዝ ንገብሮ አይን ወይ ንጥቀመሉ ወይ ካቱ ማሽን ተቀመሉ ወይ ከን ሐጥ ንጥቀመሉ ጸጋ አይኮነ እንዴ ናይ ጸጋ ዘመን ልካ ተሐጥጡን አይኮነ እንዴ ወይ ካ ንሽተ ካብታ ጸጋ ና ካማ ተጠቂምካ አይ ዝውዕል አይ ዋይ አይ ዝውዕል ትኾን ማለት እዚ ለደቀ መንፈስ ይልካ ቀናዶ ይሄዶ ንበርትዕ ዶ ኩለና ንሕና ብርቱዓት ናይ ክርስቶስ ውሉዳትና አይኮነ እንዴ ሶ ንምንታይ እዩ ዚ ክብል ከለኹ ኣነ ኩሉ ግዜ ይዕዘብ ኣብ አገልገልቲ ይዕዘብ ኣብ ምእመን ይዕዘብ ኣባይ ይዕዘብ ሕጂ ንምንታይ እዚ እንደምጽኾ ክትብሉ ከለኹም ክርስቲያን ኮይንካ እዚ ጸጋ ዝኸለካ ሰማይ ምድርን ድሰርሐ ጸጋ ኣይኮነ ንኢየሱስ ክርስቶስ ካብ ሙታን ዘተንስአ ጸጋ ኣይኮነ እዚ ኸለካስ ክርስቲያኒቲስ ናብ ድሕሪት ክትምለስ ጽቡዶ ወይ ክርስቲያን ክትኮን ጽቡዶ ኣሕዋተይ እሰብዋ እዚኣ ኣብ ሓንጎልኩም ኪፕ ዚስ ኢን ማይንድ ኣይኮነ ገሊ ሰብ ድኸም ንብል ገሊ ኢና ንሰልኪ ኢማጂን ኣነ ኩሉ ሰብ ይትገርመኒ እዚ ደኣክል ጸጋ ሰማይ መሬትን ድሰርሐ ጸጋ ኢየሱስ ክርስቶስ ካብ ሙታን ዘተንስአ ክንደይ ተኣምራት ተገብር ኣብ መጽሓፍ ቅዱስ ጸጋሲ ነዚ ሒዝናሲ ንደክም ዋይ ስለደይ ንጥቀመሉ ካልኻ ኣብ ሚኒስትሪና ሚኒስትሪኻ ጸጋ ደብሉ ሚኒስትሪ ሕጊ እዩ ኣይኮነ እንዴ በቃ ሕጊ በቃ ክዘብሕ ሕጊ ገለ ክትገብር ኩሉ ክጸልይ ሕጊ ክዝምር ሕጊ ምክንያቱ እንታይ ኣምላኽ ክፈጥረና ከሎ ኣብ ጸጉኡ ተመርኪስና እምበር ኣብ ነብስና ተመርኪስና ኣይኮነን ልክዕ ድዩ ሶ ትሕዝኑ ኣለኹምሽ ሶ እንታይ ብሓፂሩ ኢየሱስ ክርስቶስ ወዲ ኣምላኽ ኣብቲ ውዱእ ስርሑ ክንመላለስ እምበር ሰልከይ ክንብል አይደለናኒ ማለት እዩ it is finished ክርስቲያን ክኾን ከሎ እንታይ ኣብቲ ውድእ ስራሕ ናይ ክርስቶስ ድነብር ማለት እዩ አሜን ዶ ባዓሙ ይኮነ አይኮነ ናኻ ተርኤ ወይ ናይ ተርኤ ክደክም አይኮነ ንሰባይ ተራይ ባይዘወይ ሓደ እንታይ ብል ነይሩ እዚ
If you see me, you'll be stressed. If you see yourself, you'll be depressed. If you see Jesus, you'll be at rest. حوها دهيمو حواها أي ترى أنت أبكي دكين حساب كسر قبري ولا حد كم تسقط بس حالك كل سامن من كري علينا أكوند بيتروس كم يكون غيره بيتروس كما تصدق كويسة بيتروس matches very exciting أكوند كما تصدق مزا كريستوس ندارا هات كير كلها صبي هات كير أكوند كنا تات كان سب مسرع هاجن قويتاي أبي كيدو أبحر تليو لكدي واي عينها كاب كريستوس أنت العلكة نجارات قبل شيء نتدخم حوكا ويدخم منك كأثر أيو نمن نتبرتع كريستوس تراك نريالنا so أنت أيوه حواتي إذا دبل له خالق خا devil you know سيطان كو دساوتنا دعول أنت مساوتنا كو يتسارحوا سيطان واي دساوتنا دلو واي كمزن كبا سنان كمز جبرن كحم من جنن دعول ما أنا أتون حنا برتعنان تسقى سيط تكملنا له كابتو أبو دلو أباي دلو برتع لك عدي so أنت أنا دبل لنا بس أقبلين فلاتنا سيطان كايت أوتنا لمات إيش كاب كله أب قويتا كسيد جبر this end time حواتي this is end time كمزي دكيسكا سلففيلكا كمزي نايك أدم نبرنا يلا بقى تبعلكا بقى أبقالون أمم فسون تمركيسكا كتير كل حد راح تسقرا يهم الله تي spiritual war أيكوند سسبل له أبدكنا نبانان كبير يدلو أيكوند تأير كبير كل نجار كبير أبزي دلو تاي دبرت أسب بقويتا دل سب تراي كسقرا حواتي it's not I'm sorry to say that بجهم إذا نايجريس جدي ندات ودي تخدلو يزنقا يدلو أملاخ بدجنو بك أكونند إذا تسقى توهابنا بمولو تسقى خنت كملون فتن أبسقى دوتيل خاول حنت تخونها لك عدي صحواتي أنت إن بلادنا أبزي مود أتا we are in spiritual war فتينا سألينا أكونند كتاب بيبدو هكيكا ولا فسادن كسلي هكيكا ورشب كذلك أنت كم زيد سخما أنت أصلا يروح هذا إذا سقاسي ولا حتى قال سبعة سما معنا كل سبب أنصاري بقى كسلي ولا يسلين إذا يسوع ترايد بالقلت لك قال من نتلو زوها كالو نجار يبلون أستبيلكم له أنبيتلكم ويشتوهم that's why إتنبسوا خد إحنا دلي نبسيت فايد بالنم تايسكم إتسقى أم بيختلوا لا كمالتيو كنتم بركة دي نفس له أيكون كنتم بركة هاي دلي كسل هاي دلي نحنا قتينا نقول حسنا عم منفس آتينا كنوكو عسكن كلامنا حواتي مهناتو أيت كسيت كبروا كم زي لكم كسيت كبروا spiritual war بتعمي أنا I feel it أبزو حاتي دلو بقى كتنبب كتبل قال مزكا كتنبب كتبل دخان مزكا كتنبه أيكوند هيك كسلي كتبل قال عركاد ولا لك سيطان he is very active that's why إذا سجازي كله بسوا علينا مالتيو so أنت يدبلنا على اللوحة قويتها يسوس كم مزراب كم مسلاي كاب قال أملاخ مواج كاب revelation وزينا نتقال نمبرلو أيكوند بتسجار نبر سبن تايو تأمرات كرير أكون science and wonders كرير وين حواتي أبزي تأمرات نيخون ده ويتا أنا promise غير ليلا أبزي سبي الله تأمرات أمين ده إسكا تقعلو بكا بمن باهاتكم بعين تأمرات كبرنا أنا يتسبينا ده أسوأ إذا كله سبكات دكارا ربنا دلو نتايو نتي revival مقرب ليه وسئلك أمس قبل بعد بلا يكون مقرب من باب مثل بزح نقدر كله so why ترداتنا مش هناتو إذا جزازي كبير جزايو إذا جزازي سأجا خافل إتكات خدلو هذا تاريخ سمعكم لهم I think أب كم جمر أمريكا 10 سنة بينين دينيرن حرايت حاوسن أجتي أبراهام لينكولن قال ناس أنت مسأوج على أمريكا أنت يا أخوان مسلكم توم سلمت بسيمين قالوا نبروس بقى أوريدي ناس أوزين زي وقار قال ملا توم بساوس دلوجن حيالاتين بقى عين قد فوق مليون كم سيحزمهم هذا برازر كابزي ناو خيد لك واكن داك ورا خلا برازر ورا اي جوين ورا جوين اذا عدي انت قالت بالس مولو امريكا كون نصاوصيم اتيام ግን بግለሰብ ደረጃት ሒዘሞም امريكا كون ወጽያ እሞ ነጻውጽ ካው انا حرق وحرق እንታይ ዳሞ አይሰማዕካን ማለት ወይ ተረዳእካን ማለት ድሕሪኡ ወይ ነጻ ሆይነ ተራይስ ሙሉ امريكا አውጅ ደለስ ነጻነት እዩ ሙሉ امريكا ነጻነት አውጁስ ሓደስ ብባዕሉ ክስታይ ስሌብ ኮይን ለማለት አይገርምን هج تدي فليت كاي وين تدي كاسي نصح ولا خاص انت هونكا ان بريزن كتكيت تخليها مالك اكون عندي صقاري بلو سب بريزن تخيل باي ذا واي شيطان كتم خالي ነገር የለም በቃ በሐሳብ ክትምጥመካ በሐሜት ክትምጥመካ በጽልይ ክትምጥመካ ክትምጥመልካ ይደውል በቃ that's why انت خويني انا امن خويني انا انت خويني انا ودون وري ጽልይ አብል ሞخيد ተራዳሪና አሉ ህጂ ዝ አሜሪካ አንተ ነፃ መስኮነ ለይ አድባ ነፃ ተባለ በቃ ተላቢው ነፃና حوي hey brother you are free live
ተራኻስ ቶም ክሳይስ እንታይም ሓቢኦም ወፀኒሖም ማለት ነቲ ስቶሪ ሙሉእ ኣሜሪካ ኮይኑስ ዓይን ነፃ ኮይኑስ እስኻትኩም ግን ኣትወፅን ለሞም ራይኹም ኣሎ ሕጂ እቲኦም ግን ነፃ ኮይኖም ናብኡ ከይዶሞ ሕጂ እንታይ ድብለከ ኣለኹ ኣብዚ ከዓ ከምኡ ኣሎ ነፃ ኮይኑ ከሎስ እቲ ነፃነቱ ደይርዳእ ሰብ ፀጋ ደይርድኡ ሰብ ከም እዩ ዳስ ዋይ ሎሚ ፀጋ ፅቡቅ ጌርና ብተረዳእና ላይፍና ኢንጆይ ክንገብሮ ኢና ፍሪ ክንከውን ኢና ዋቴ ብፀጋ ንሕና ፍላይ ካብ ምንታይና መፂና ካብ ሃይማኖት ካብ ባህሊ ሓያል ካልቸር ሓያል ሃይማኖት መፂና ኣይኮነን እዚ እንታይ እዩ ኣሳስረካ ነፃ ኮይንካ ከለኻስ ትእስርስር በቃ ከለ ከመይ ኢሉኒ ከለ ከመይ ስኻ ብዛዕባ ሓውካ ፍቅሪ ጥራይ ዕዳጋ ካልእ ዕዳ ኣለካ ድዩ ያን ፍሪ በቃ የሱስ ጥራይ እንዳበልካ ኺድ ኣሜን ዶ ሶ እዚኣ እተውት ኮነና ኣምፀያ ሶ እቲ ፀጋ ተደይ ተጠቂምካሉ if you don't know it ይብሉዋ ሰዓዱ you don't have ከም ደይብልካ ኣይኮነን ድዩ ሕጂ ሓደ ሰብ ፀጋ ተጠቂሙሉ ኣሃሊዎ ተጠቂሙሉ እንታይ ሓሊዎ እቲ ከሎ ደይጥቀመሉ ግን ዳርጋ ከም ደይብሉ ማለት እዩ እዚ መልእኽቲ እዚ ጎይታ ፅቡቅ ገይሩ ገልጸልናዩ ብተኸታተለ ፅቡቅ ገይሩ ሰብ ሎሚ ተባሪኩም ክትከዲኹም ምክንያቱ ኣነ ብህይወተይ ፈሊጠዮ ወዲኤ ድበልኮ ነገር ኣብ ዝቀረባ እዋን ዝፈልጥኮ ማለት እዩ ሶ እስከ ሁልና ፀጋ ንበል ፀጋ ድሕነት ፀጋ ናይ ፅድቂ ፀጋ ናይ ምኽኣል ፀጋ ናይ ኣገልግሎት ኣርባዕተ ንኽድሃን እዘን ኣርባዕተ ብዛዕቦም ኣይኮንን ከኣለኩም ኣሎ ፀጋ ንፈልጦ ኢና ማለት እዩ ሶ እዘን ኣርባዕተ ብገለሰብ ሸውዓተ ገለሰብ ናይ መፅሓፍ ቅዱስ መምሃራን ብብዙሕም ክሳይ ገልፅዎ እዚ ታይፕስ ከም ደሎ ጥራይ ክነግረኩም ደሊ ሕጂ ፀጋ መን እዩ ዝብል መጀመርያ ክንድል በቃ ሐዋርያ ጳውሎስ ላይ ኣታ ወደይ እምበኣርሲ በቲ ብክርስቶስ ኢየሱስ ዘሎ ፀጋ ደልድል ሐዋርያ ጳውሎስ ንቲሞቲ ናይ መንፈሳዊ ወዱ እንታይ እዩ ከምኡ ድገብረሉ ኣይንፈልጥና ድደክም ድርእይዎ መንእሰይ ስለ ድኾነ ኣብ መፅናዕቲ ተገይርኩሞ ሶፍት ወዲ እዩ ቲሞቲ በቃ ናይስ ያንግ ሶፍት ድኾነ በቃ ቲሚድ እዮም ድብልዎ በቃ ምስኪን ወዲ እዩ እንታይ ድብሎ ደሎ ከማይ ክተገልግል ከም ኣቦኻ መንፈሳዊ ኣቦኻ ክተገልግል እንድሕር ደሊኻ ንኣኻኻ ክትብርትዕ እንድሕር ደሊኻ በቲ ፀጋ ደልድል ኢሉ ዓፂዎሎ ዳስ ዋይ ሎሚ ነዛ አንሎክ ንገብራ ነዛ ደልድል ትብል እያ ማለት እዩ ሶ ፀጋ መን ይመስለና ፀጋ መን እዩ that is a secret እዚኣ ሎሚ ተበሪሃትልና ኩሉ ነገር እንታይ ክንከውና ነፃ ብጣዕሚ በርትዕና ክንከይድና ሶ እንታይ ብል እቲ ቃል ከዓ ስጋ ሆነ ሓቅን እታ ክስታይ ትረኽቦ እዚኣ ኣታውደይ እምበኣርሲ በቲ ኣብ ክርስቶስ ኢየሱስ ዘሎ ፀጋ ደልድል እሳ ጥራይ ተኣኽለኩም እያ ካልእ ክንጎይካ ይንዑል ሶ እቲ ቃል ስጋ ኾነ ፀጋን ሓቅን መሊኡ ከዓ ኣባና ሓደረ ክብረቱ ድማ ከም ክብሪ ናይቲ ሓደ ወዲ ነብኡ ርኤና ኣይገርምን ሕጂ ንገለገሌና ተረድና ኾኑ ገለገሌና ግን ደይተረዳእና ክኸውን ክእል እዩ ክርስቶስ በኸመይ ገይሩ ፀጋ ኮይኑ ክርኤና ኣብ ግብረ ሐዋርያት 24 እንታይ ይብል ወንጌል ፀጋ ኣምላኽ እናመስከርኩ ኣይኮነን እንታይ ድብል ኣሎ the gospel of Jesus ይድበሃል ምሽ እንታይ ብሎ ኣሎ እዚ ግን the grace of God ብሎ ኣሎ ይኹም ኣለኹ ሕጂስ ወንጌል ፀጋ ንሕናስ ወንጌል ክርስቶስ ኢና ንብል ምሽ ወንጌል ፀጋ እናመስከርኩ ድብል ጠቅዋ ወንጌል ክርስቶስ ኣይኮነን ክርስቶስን ፀጋን ሓደ እዮም ማለት እዩ ካልእ ክነምፅና ብፀጋ ኢኹም ድድሓንኩም እከዲ ብንታይ ማለት እዩ ብክርስቶስ ኢኹም ድድሓንኩም ብክርስቶስ ኢኹም ፀደቅኩም ብመን ፀዲቕና ብፀጋ ኣይኮነን ድዩ ኩሉ እንታይ እዩ ደሪእኩም ደለኹ ክርስቶስ እቲ ፀጋ እዩ ክርስቶስ እዚ ግሬስ ንብሎሲ is not a doctrine ከምዚ ፌዝ ገለገለ ደይኮነስ መን እዩ is a person Jesus Christ ሳታውዕሉ እስከ grace is a person Jesus Christ himself እዚኣ ተገለፀትሉ ሰብ በዚ ንኸዶ ነገራትና ክቀየር እዩ ሶ ብዙሕ ግዜ ኣይስበኽን እዚ ምክንያቱ ሰንሲቲቭ ገሊኡ ከምዚ ገሊኡ ከምቲ ንድብል ሎሚ ግን ጎይታ ከረዳእና ሶ ክርስቶስ እዩ ማለት እዩ እቲ ኣብ ዕብራውያን 4:16 እንታይ ኢሉ ዝፋን ፀጋ ንቕረብ ብግዜ ፀበባን ረድኤትናን ዝኸውን ፀጋ ክንረክብ ብትብዓት ናብ ዝፋን ፀጋ ንቕረብ ኣይኮነን ናብ ዝፋን መን ናይ ክርስቶስ እተደልዎ ኣሎ ፀጋ ማለት ክርስቶስ እዩ ልክዕዲ ሶ እቲ ፀጋ ድብል ነገር ክርስቶስ ምዃኑ ተተረዲኡና that is the most important thing ካብኡ ክንጅምር ንኽእል ኢና ሶ
قوي أملاخ مسفكرنا نحن عمتنا مش عمشتي قتلتي punishmentin ديزن تجيبنا سباتنا لك أدي أملاخ جم مسفكرة سئلو أفكروا سوق أيبل اتحادر هنا أنكو دون تجيرو كم gift هيبونا لك أدي كم gift هيبونا مالتنا نملا على من تجيرو بتودو جيرو أدحنونا أكون عند بو جيرو كريستيانيتي كنبرو يكبرنا له لك أدي زانا بركة تصفية رحمة الله يفكر تبن يفكر ستوتاين كعبزن يتستهين ستوتاين يفكر ستوتاين كعبزن يتستهين ستوتاين اسكا خبر مسو هاللويا إذا نجار اسكتردو اسكي هاللويا إذا جفت زي حواتي بتعمي أخبيرنا imagine أملاخ دا أكل سيد تغيروا imagine زر تغيروا كمان أنيرو كمان أدقدنا نابرا نيرو ميتو imagine إذا كله كون أخاكم أكون عندي كريستوس أبزي كم سريق بنيرو أم هلنا نيرا سوي كرداكم هجي كن كيدنا so ناب متاكن قبر ناب زفان صقا ناب زفان نمي ناب تصقا ناب كريستوس كنقرب دي ثينك نحنا كنقرب نخل اسك مولو معلت اوديت تقبر سبدلو تغبارو انا حنس 50 اوديت تقبرامو يسوع شكر بلو اسك يسوع شكر بلو I'm serious شكر كواحدو he is so sweet God حجي قال سب sweet بينهن sweet Jesus كبلو خل عرد انيرو imagine مو اذا انا صادقي انا كو كريستياني قالت بلو سي مولو معلت تسكريا املاح عينو قدفو عوي كان كوصالك اسكرايو وي حاتات ايكونن وي ابسا وي معماص لكدي ناب زفان صقا دقرب ነገር አለና ዲው يبلان مسل يبلان ايكونن مسل كمان يبلان ناب بقى بناتك صراح ببعلها خصايسي فصيمك بطقو كمان تعرب አይተልና ايكونن ابيت مقدس قرم تذكرو راح يزود ماذا طرب ايكونن تقش تذكرو ابوش تخير كله ان كيز يلم انطلطلم قاچل يمدتو ايكونن سلام تماصيو صبو تدماصيخه كچل رينج تديلا كيدو لمالتو سيحيبم لكدي ناباداتو يلن هي سيريس قاد بتام برتو املاح اذا ناي محرز زمن سل دخون حواتي سو اذا املاح زي يسوع كريستوس اندافتو دمصاحو نمنتايت لكمنس نابتو زفاناي مقربنان ايكونن كتبس وعلكاس تناسحكا قليلكا بصدم يسوع ساغيركاس انا حدش ام نيو بيرسون ان كرايست انداولكاس تبترن بقى افتو زفان اذا ناي ابوي غزاي امين دو اذا من خلكلن تبل معناته سيريسلي صقا ترسدو سكم صقا تردوخه اي انا حاتياتኛ ክርስቶስ ዳና ባይ ከመገሩ ጥምት ክንደይ ክብስ ክንደይ ክዛረብ ዘአፈይ ከአኸምዛ ተፈልጥዋይም አይኮንድ ወላሐሰይ ከአኸምዛ ተፈልጥዋይም ዋይ አነስ አበሰኛ አይኮንድ ካብዝ ኩሱስነት እዚ ከውፃና ምን መጽዩ ክርስቶስ ሶዛስ ዋይ ሎሚ ዲፕ እንዳኸድና መስከና ናይ ክርስቶስ ነገር እንዳተረዳና ክንከይድና ምክንያቱ ሲምፕል ስለንሪኦ በቃ ክርስቶስ መጽዩ መይቱ ተንሲ ይኮነን we have to go deep እዚ glimpse of ክሳይ ደበኩም ደለኹ ኣብ ገዛ ኸይድኩም ንኹሉ ግዜ أنا grace deep ندابر خمس كير كله خانتايو نكريستوس ندافلت كايو تسمع مالت أكون عندي نكريستوس ندافلت كايو grace كيلو كهلا أنت نكريستوس ندافلت كايو ندافلت كايو مسكير كا هو يسوع أتابرو أتاشكر أنا دخيمة أنا قال أبز كيم بباي كله أنا خمسة أنا دخيت بالمركز سؤال كات خير مالتي مولا سؤال كات خير مالتي لك عادي هجي أنت عادي بلكم دلهم أبتو زفان سجى زقرب سجى مانيو يسوع كريستوس تاسوا يسوع بتوع زي حواتي كم بلكمه كويتا لازم نقدر كنت أتقامل بتاع مدلي مخنيات بزح كريستيانا بقى نورمالينا بقى كم دين خير نمسك قال أنا تمرت أنت أمرات كمس أنت تمرين أيكون عندي بقى أنا غيره سبك فوس بقى أنا غيره تنسى سبك دحن حوادي أبزي أمامي أنا يكون أمريكا زي أمريكا كم شاغيرنا أبزي توم عدنا دلوه توم أبكال استيت دلوه توم أبطال أنا نجنريشن تسوينا كم درا تسوينا حوادي لو مزي 7 8 أزينا أبزي قويا قال عيتال لنا سو كريستوسي أنت أيغيرنا imagine زي أنا بزح زي ناي بولي كدان زنب فاتو سبالو قال سبك بولي كدان دنيترو سبالو قال بها قرب معراب أيكون عندي
لكم والله خد كستاي كم زي عينت ابني كم زي عينت شمعة كم زي عينت كستاي حدث كم زي عينت كدان كم زي what is this قال هاتلوش أملاك كم كوي سيريس كريستوس يناز خلو دم سيسو كم صعبلو تاقيت سكر كريستوس كبر يقبال لازم كله دم سيسيو كم زي الكاتات كم زي بحفظ خير كم زي عنا سيدا كم زي عنا كستاي كم زي عنا شوفون كله يترفوس إمبر أنا قريب ده ملوك كده أنا هجي كم بوخلو لك أملاك بخم يدليني بل حجي تايد بلكم دلهم حقي بموسى تواهبي مو كان حق جناب يسوع كريستوس متى مباركة نحنا كلاتنا كمل أوتو سجى قبل اللي سجى تقبلنا آمين دو بلوك كده كمي بلوك كده أو تنبريكم كارسكم ما تفلت بلوك كده أنت تلو بقى باقعنا تودين أتقال تودين رجابي تودين كلنا تودين بقى تحت لو من كلا صريفة نحبت زلا نغنا كل من رجابي تمستود أنا بيكم تغيرين ده سوري كهاتزو ارداغر كابي دم سولو مسك أرجبيت كتافين زانا غوري بيتنا دورو مسبت دو حرام مسبت كادو seriously أملاك زي إذا شحن حمش تميتن أبولي كدان دنبرو نابرا حقي أنت يتقبرك حتى يتكيد فلتك يجلس بنفسك أيدخلوني خا ببعلك أيدخلوني خا يدبلك هذا لكن بق إنه خفلت إمبر أملاك فلت يوم جمرة أملاك أنت فتيرنا مسوخن كون أكونت نتوم دك مزامرت أنت فتيرنا مسوخن أكونت مسوخن سوي أميدون أكونت just be with him not like نحن هنقوي بقى أنت مسرح قال ملك عليه مسوخن كون just be with him in his presence أدم تاينر مسونير مساعدة صديفه أنا هات صديفنا لكن هجي كريستوس دلنا دلون مسمن مستسأجا مستناي ويني جندي so Moses زم عسرت commandments كمي 10 commandments رأيهم هريكا نعابلوها كم زغيركا نعابلوها أيكونن إذا هو ليوت عين دتفا عين استيقبر أيكونن imagine كم نابكم أتو بك تيب كتير كل هم ويلي نقبل كحد خير كم استقبر كم إسك حسابه بك كم استقبر كم سيرا كم مستقبركم إذا كلهم بمن يتهجم سيسو بكريستوس كريستوس من سأقو من يقول بك سأقو أيكونن تحطمه يقول بك أجوها ودي بلك أيكونن أجوها تنسح ترى أيكونن تنسح دم تيسو حسب أجوها كيف يكون مخنياتو إذا كله تجاجنايو نجاجيو تحرجون كله نجاجيو يسوع ما يتولي آمين دو that's why حاول كم زغيرو حفتة كم زغير كاتبان ما يتولي ناي كم زغير ما يتولي بقى أنا أبي ما نبى أب كريستوس يدلله كريستوس حق فين يدلله سكبل أنا أبي ما نبى أب كريستوس حق فين يدلله زهر دانا الحوادث إذا زغا بقى كم زغير كم زغير كم زغير زين كاي بقى إذا هاي سكول دراما ناتي بقى كله ما يتولي بقى إذا تبدلوا ما يتو فليت كابدل أكون that's why ناي grace سأقام تايو قلا سبك أنت فلك دخون الله كم دلايكا سأقام يسوع كريستوس ما يتلي no أبت ناي كريستوس كلل أبت زون ناي كريستوس خا أبت سأقام خاتم بس أيقونن أتوز أنا أفتح هذا كي تفنجر مالتي وتأتيلكا كره بك كي تفنجري seriously that's why أبت anointing أتوز أبت كريستوس دلو أتوز أيقونن كابتن مركب أتوز أبت بحر نتر كي تدو يتحل سونتاين أنا بقول لنا كريستوسي إذا خرج أنا دلون تحسكم كريستوس مانيو سأقويه he's a person سأقع أنا بقول ناس ولا سأقع بزحلي سأقع كريستوس بيتهلي مالتكم بقى انتايلو حق بموسى توهبي مو سأقع حقنا بيس كريستوس مزة مباركن إحنا كلاتنا بملأ سأقو قبل السأقع تقبلنا واتي السأقع زي deep inside أستقبلوها السأقع زي تردو سب فريخ نبر بديل كاريخات الناسح بدم يستحسب تخيل no big deal ما يتولي بديلو كادي يقرأ تبللو لازم يقرأ كتب له يدخلوا يقرأ كتب له قليل انت ده لك سأقع دقف قبلك يقرأ بللك لا سواء سأقع بس حلقة يقرأ بللو تايكون إحنا كو ملأختي كنا سب كم سب دقيقة يتبل ورد مسبلك نزين فلتا مالتي من ده أخوينيو كم زجير تأمتنا كم زجير سرحان سجاهمون دليل سجاهمون أما سكال كريستوس تسار إلي دبلو شو ثميت كاس كم يجير كدار إخايو ما تسكون أطفال دموت سب دزاربي سجاهات ميتوس كم يجير كدار إخايو كم يجير كبديلوكا كم يجير بديلوكا صح كم يجير إخايو مركز سجاهمون دليل سجاهمون أما سكال كريستوس إلي
ዛስ ዋይ እኮ ሕጂ ነዚ ምስ ሰብሃልናሉስ ወለይ ኣነ ባመይቴ ተቤቴስ ከመይ ዛረብ ውሽጣዊ መንነትና ጥራይ ክመርሓና ደሎ ልክዕ ድዩ ሶ እዚ ጸጋ እዚ ሎሚ ኣምላኽ ክርድኦ ይደልያሉ ክንድሕን ብምንታይ ኢና ብጸጋ መን ይጸጋ ክርስቶስ ኢማጂን ሓደ ቀታዲ ዓማጺ ዘማዊ ተጻራፋይ ተቃታላይ ከታራይ ድነበርካ ብክርስቶስ ተጸጋዕካ ምስ ኣመንካ ብክርስቶስ ምስ ኣመንካ ትኸውን ትድሕን ኢማጂን ሞ ዊዝን ሰከንድ ዛስ ዋይ እኮ ሓንሳብ እዚ መድሓን ገለስ ቀሊልና እኮ ዛስ ዋይ ክትርድኦ ኢማጂን እቲ ኳልኩሌሽን ተተረዳእና ብፊዚክስ ብኬሚስትሪ ብካልኩለስ ብኢንፊኒት ገለ መላ ይርዳእካኒ ኣምላኽ ግን ሲምፕል ኣዛት ስለ ደይርዳእና እዩ እቲ ኣእምሮ ናይ ኣምላኽ ካባና ፈፂሞ ይመሳሰል እዩ እሕና ፍጥረቱ ስለ ድኾንና ኩሉ ሰብ ገለገለ ሰብ ኣምላኽ ከምዚ ንኣና ድመስል ይመስሎ ብባህሪ ጥራይ ድመስል ኣምላኽ ኣውፅት ትፈልጦ ባሕሪ ፈልጦ ሩባታት ትፈልጦ ኢራብ ትፈልጦ ኩሎም ይዛረቡ እዮም ኩሎም ይዕልዎ እዮም ንሕናስ ዋን ካይንድ ኢና ስፔሻል ስለ ድኾንና ጥራይ ኢና ድከላኸልና ኣሜን ዶ ሶ እንታይ ኢና ልብለና እዚ ጸጋ እዚ ክርስቶስ እዩ ተደኺምካ ናይ ብርትዕ ጸጋበ ኣሎ ኣብ ክርስቶስ ተሓሚምካ ናይ ፈውሲ ጸጋበ ኣሎ ተደኺምካ ናይ ክርስቶስ ጸጋበ ኣሎ ይቕረ ምባል ተኣቢኻ ናይ ክርስቶስ ጸጋበ ኣሎ ተተቐይምካ ተቐያማይ ተኾንካ ይቕረ ክትብል ትኽእል ጸጋበ ኣሎ ሰልፈፍ ተልካ ደበርትዕ ልክዕዲ ብጣዕሚ ደገርም እዩ ባረኹ ደለኹም እምበኣርከስ ሎሚ ጎይታ ድብለና ደሎ እንታይ እዩ ንኣይ ፍለጡኒ ይድብለና ደሎ ነቲ ጸጋ ፍለጥዎ ኣብ ነብስኻ ኣይትምወርኮስ ኣብ ስራሕካ ኣይትምወርኮስ ኣይኮነን እንዲ ኣብ ብሉይ ክዳን እንታይ ተጠንቂካ ምንባር ተጠንቂካ ምኻድ ገለ መለ ሕጂ ማይትጠንቀ ማለት ኣይኮነን ግን በጸጋ ሕጊ እንታይ እዩ ትሕቲ ጸጋ እዩ ልክዕ ድዩ ግን መብዛሕትና ኣሕዋተይ እስወክማ ይክልኒ ብሕጊና ንኸይድ ኣይኮነን እንዲ ገለ ሰብ በቃ ኣብ ፅቡቅ ሞቅ ድበለ ኩነታት ክል ከሎ በቃ ጻዲቅ ምሽ በቃ ጉድ ሰማዕካ በቃ ኣይኮነን እንዲ ልክ ውድድ ምስ በልካ ናይ ተኸሳስነት መንፈስ ይመፀካ ኣይኮነን እንዲ ከምዚ ገይርና ኣዚፍ በቃ ኣምላኽሲ ከም ፖሊስ በቃ ሎምዳ ከመይ ዛስ ዋይ ጸጋ ድፈለጠ ሰብ ግን ክደክም ከሎ ይብርትዕ ክሓጥቕ ከሎ ይነፅእ ጥቅም ኣለኹም ደኺመ ኢሉ ኣይጭናቕ ሓጢኡ ኢሉ ኣይጨናቕ ተሓጡ ወይ ከዓ ድኸሙ ይኮነ ደልበረትሊ ግን ጸጋ እንታይ ድብል ነቲ ክርስቶስ ድገበረልና ናህና ምግባር ማለት እዩ ጸጋ እንታይ ማለት እዩ ኣብ ክርስቶስ ምንባር ማለት እዩ ኣብቲ ጸጋ ተልዩ ሳይ እንታይ ሰንከልከል ኣይብልኒ ልክዕ ድዩ ሶ እምበኣር እስኪ ኣብ ተግባር እዩ ንርአዮ እንታይ ይብል ኣሎ ጳውሎስ ብዛዌ እንታይ ይበሃል ኣፖስትል ኦፍ ግሬስ ድብል ምክንያቱ ጳውሎስ ካብዚ መፅሓፍ ተሪእኹሞ ሂዝ ዲፍረንት በቃ እንታይ ድብል ነይሩ አንቶይሲ ኣብ ሓድሽ ክዳንሲ 124 ግዜ ግሬስ ተፀዊዑ ኣሎ ጳውሎስ 86 ግዜ ካብኡ እዮም ክልተ ረብዒ ማለት እዩ 2/3 ነቲ ግሬስ እሱ ይፀዊዑ ዋይ ተረድኦ ነገር ኣሎ ኣዋተይ ግሬስ ምስ ተረዳእካ ህይወትካ ስትሮንግ ወይ ሃፒ ኢንጆይ ገለ ደይኮነሲ ካብኡን ላዕሊ ድኾን በቃ you are always in a permanent rest ዕረፍቲ መን እዩ መዕረፊ ንብሎ ነርና ምሽ ክርስቶስ እዩ ኣይኮነን ትማእዘን እምን መን እዩ ክርስቶስ እዩ ሕጂ በዝን ንገልፆ ደለናሲ ክርስቶስ ጸጋ እንድሕር ኮይኑስ እቲ ጸጋኻ ከመይ ንቕበሎ ኣብ ቀዳማይ ቆሮንጦስ 4:6 እንታይ ይብል ከምቲ ምስክር ክርስቶስ ኣባኻትኩም ዝጸንዐ ስለቲ ብክርስቶስ ኢየሱስ ዝተዋሃብኩም ጸጋ ኣምላኽ ብኩሉ ቃልን ብኩሉ ፍልጠትን ንኩሉ ብኡ ስለ ዝሃብተኩም ኩሉ ሳዕ ብዛዕባኹም ንኣምላኽ ኣመስግን ኣለኹ ኣብዚና ሕጂ ጸጋ ቆቁር ብርዳእና ኣሎ ምሽ ፈልጣለና ክርስቶስ እዩ ግን ዲፕ ክትከድዎ ኣሎ እቲ ጸጋ ዳ ኣበይ ኣሎ ብኸመይ ኢና ንረኽቦ ጸጋስ ንብለና በቃ ጸጋ በዚሕሉ ጸጋ በዚሕላ እዚ ሰብ እዚ ጸጋ ኣለዎ so what's happening ኣብዚ ጸጋ ዛስ ዋይ ኣብዚ ዲፕ ክንኣትው ለደለኹ ጸጋ ክርስቶስ እዩ ክርስቶስ ከመን እዩ ቃሉ እዩ ክርስቶስ ከመን እዩ መንፈስ እዩ ሶ ምስ ክርስቶስ ምስ ቃሉ እንደ ሓበርካ ምስከድካ እንደ ኣመንካዮ ኣይኮነ እንዲ እቲ ፕሮሰስ ምስ ትርድኦ ተኣምኖ ሪቪል ገነልካ ክትግብሮ ምስ ጀመርካ ኣብቲ ቃል ኣምላኽ ጠጦ ምስ በልካ ጸጋ በሃል ማለት እዩ ጸጋ ማለት ነቲ ቃል እቲ ክርዳእካ ኣሎ ማለት እዩ ንፋስ ሆቦ ብላን ክመፀካ ክእል ኣይኮነ እንዲ ሕጂ እቲ ንፋስ በዝን የዋቕዓካ ግን እንታይ ኣምላኽካ ትፈልጦ ኢኻ ኣምላኽካ ዓብይ እዩ ጸጋ ኣምላኽ ማለት እሱ እዩ ጸጋ ኣምላኽ ማለት ኣብቲ ቃል እዩ እቲ ቃሉ ኸ እንታይ እዩ ኣነ
بتحل زبن بكريستوس نخلو خله مخنياتو ديت زربن بديت قبر نقدر أيكونن إذا كلهم حواتنا حليفهم ينبيو كل تشح عمت أيكونن سونا كريستوس أقعد ترديو كخلوا والله ما عرفتي بقى بتحل زبني بكريستوس خلو خله حدار يدبرتعن خله لك مع بايد يدبرتعن خله سرح مسرح لي خله الخاص دو تبل شو يتسقى سرح مخنياتو قال أملاح أنت يالله حيلن الله قال أملاح أنت يالله هيوتن منفسن الله منفس is the power of God قال أملاح أنت يتقبرك يا ألكا أتي بناتك سرح بناتك نجر بناتك بقى بزعامي حواتي أنا أبقرب أوان ترد أهو قوي تاد جلس عليه long time بناتي تقوي بس قوي أنا رامو بقوي بناتي بقى أنا أخذ توكيل خير الله no is dependency توكلني إذا بزحو توكل حجم توكل كم يا زموكل اللي نقصه كمان حتى زموكل كم يا لا كان تأيو حواتي أملاخ أحسوني كم سبعة يكونن أسي صراحنا شكلها سريسيو أبي كم دبس حكاسو يدفلت أنت هتكون على كمالتي كساعة كيد بلاك أخذ كيد هلكا أجيزك قرب أوار حسي تاي خوين يسألني ببعلي بنفسك وعزلو وانس بزح خوين ببعلي بقى بسرحي بقى كصدق بسرحي كجب بسرحي أنا كيف تونيكو أنا كيف بسقط ملال سيد بقول له كم سخمي علىهم بس ملاختنا هلنا ملاخت لك إدكاوس أزجله وملاخت سمسي لملاخت قفي لهم كهلو سو أنت يدب لكم دول حواتي نفسكم مرمرو لومي نفسكم مرمرو بمنتاي تخيد علىها بسأجارو تخيد علىها ويس بنفسها بسجاها بتمرحتك بزخي تيلاتك بزخير أنا كم يفلتني رحواتي كل كوين نقرأكم دول أنا سدد خور كله زدم صاحول أنا تمهر كله so ببعلها تخيرك أملح ولا حنتي وك that's why Paul style when I'm weak I'm strong the opposite ده أنا خدكم كل خبرت أنت عملتيه أملاخ سي أبد خامنا يتسرح أبت فنتر دبل أنت الله أنا خمس خماي يلن كم خماي سباح يلن كم خماي زمار يلن كم خماي مؤمن يلن كم خماي يسرحني رددنا لنا أبزوسو السلف رايتشسنس أملاخ يسرحني أنا تيلك أسرح حيا وي أملاخ سرح الكالو ويس خا سرح لك إذا كن أتسرح مالتي أيكونن كن رأينا بزي እንታይ ይብል ኣሎ ጳውሎስ እቲ ዘለኹ ግና ብጸጋ ኣምላኽ እዩ ዘለኹ ካብ ኩሎም ሲበዝሕ ዳ ጽዕር ኣለኹ እምበር እቲ ናይ ተዋሃበ ጸጋት ከንቱ ኣይኮነን እቲ ምሳይ ዘሎ ጸጋ ኣምላኽ ዳ እዩ እምበር ይብል ኣብ ቆሮንቶስ 15:10 ዲኖዝስ ገለገለና ኣጽዓሩ ማለት ኣይኮነን በቲ ክርስቶስ ደሃበካ ኣይኮነን በቲ ክርስቶስ ደሃበካ ነገር በትግሪስ ሓጻደለካ ማለት እጃ ጳውሎስ ላይ ይብል ኣሎ በነፍሱ ርእይ ዋይ ነፍሰ ቀታሊ ነይሩ ኣይኮነን ጳውሎስ ነፍሰ ቀታሊ ነይሩ ኣይኮነን የሳድድ ገለብል سول يلو مسرحه بايو تغيروا هجي بصعرو باولوس كمين رت هيوتو ترينا غويا كو غاي دبال كريستيان because he is the best Christian اكونن هجي كنت هنا بلانا له كسعر كل خاصي بكريستوس تدغف كريستوس كم زنسري يلعلك يسبخك اكونن انا بزطو تيله حواتي كاباي ولا حد نغير يتركبنهم ناتي كريستوس وكيل بسطو يلغن بعد ذا سوا يسبو صبورت مهار لهم تبارك لهم because it's Christ وقت إذا أقوى كابا اللو كابزي اللو كمتي اللو تعلمات هي وارد له حجسيو سيدان بكومبيتيشن بقلا كستاغير بقى كل خابز دوتيل كاس أملاخ بصقو يدقلقل أيكونن بمنتاي صوعنا بصقو بمنتاي خا نقلقلنا صقو قدمي مدو كان عمتاسي علامات انتي غير بصقو صوعنا حج خا بصقو يدكايد حواتي that's why get this in إذا سينك تقبر على أمايندنا مخنياتو ما أمان كون قالهون imagine أنا نقرأكم علىهم أب أملاخ 100% كم تسقى مسبلنا أب صقوا مس عرفنا نقرات competition زي أنا بوستر أنا خستاي عطون أبوستر الحديقة بخستر خستاي أبوستر الحديقة كل خاب كنا أملاخ حديقة إزي ده ترد أسب للعل خدي بايكلني سو أنت أنا نبلد لنا حواتي سلاتي بكريستوس يسوع توهابكم تسقى بخلوا كان بخلوا فلتاتم بخلوا بوزلة سلا ذهبتكم أنت كتبتم لكم مالتيو بقالوا كتبت مالك قالوا أبزي لعل بقدام كم دول أبزي ده يكون أسي أو استأتي خاص نتاعو ويلي واو مومنت كله كله ويلي كمزي بايو ويلي كمزيو أنا هجي كمون داخلكم سكركو قري مني لك أتسقى بيدلو أبقالوا أكون كتفوصلوا كتبرتعالوا كتكدلوا كتمرشلوا كله دخلك أنتايو سكايو that's why أبز كريستيانات كندكم بريهم لهم نمتى ندكم ويكا كم تدق بانارين خير سكا سدين وكلي
ጸጋ ይዱከል ሃትብል ግን በአፍናዮ believe me ጸጋ ዱከል ሰብ ክትሪኦ ይኹም ጸጋ حسبكم لو تفوتوا أما يجريو بطرس بسلالو تفوس نبرة كما يجريو باولوس بمنديل تفوس نبرة كما يجريو كريستوس بعلو أبز كم سب مش كم سب 100% سب 100% تانيرو أملا بسبب إنه تلاقي بنيرو بس أجا كما يجريو يمسونيرو يسأوم يسألي ينبب أكون قال بمولك سير قبر لا أنا خمهرين بر كريستوس قال حد ممار ما يدلين أكون جن كم سب إنه تمسيو تنبرك يخو مولو ليتي أبدأ برسيت يجيبو كم زناتين ناتكم كاربيت كم زناي كونسي حمد حوسا دملو ما هاس بإسرائيل تفلتوهم كم زناي سحاليو so نمن تايد أخم زخونة that means كنت سعركم كلامنا مالتي بكدي أولوسي سالساي سماي كيدو بس حسب ጸጋ ድብሎ ለማሰብስኩም ምክንያቱ አብነውሱ ተወኪሉ ሪወይ ሆቴ አብነውሱ ተወኪሉ ድገበረ ሪወይ ክርስቲያን ደሳድ ነበረ አብ ክርስቶስ ተወኪሉ ግን 13 መጽሐፍ ናይ ባይብል ተረብናይ ኒው ቴስታመንት ጽሒፉ ማለት እዩ አይኮን እንዴ ጴጥሮስ ከይተረፈስ ንምን ባቡ ክንደ ጭንቅ ኢሉ ምሽነት መጽሐፍ ቅዱስ ናይ ጳውሎስ ዋይ ጳውሎስ ስኢሉ ጽሒፉ መስለኩም አብ ደበና አትዩ ጽሒፉ ሙሴ ስኢሉ ጽሒፉ አይኮን አብ ደበና ጽሒፉ ሙሴ እኮ ዓለም ክትፈጠር ኮላ አይነበረ ነይሩዲ in the beginning ኢሉ ጀሚሩ ነርካ ደሃ ሙሴ አይነበርኩም ታይዳ አብቲ ደበና መስአተኻ አብቲ ጸጋ መስአተኻ ዓይንኻ መስከፈተልካ እዝንኻ መስከፈተልካ እንታዩ ክጽሕፍ ጅምር ክትርዳእ ትኾን እስከ ዓይንኹም ዓይነን እዝነን ይከፈት ውሽጣዊ እስከበሉ አሜን ዶ ሕዋተይ እሲዩ ጳውሎስ ነዚ ክንዲ ዝኣክል 13 ቡክስ ክጽሕፍ ስኢሉ ይኮነ ባይብል ኦልሞስት ኒው ቴስታመንት እሲ ጽሕፍዋ ኣብቲ ደመና ኣትዩ ኣብቲ ክብሪ ኣትዩ ኣብቲ ጸጋ ኣትዩ ጸጋ ኣምላኽ ዓይንኻ ክፍት ይደብሎ ኣይኮነን ኣበይ ደሎ ኣብቲ ቃሉ ዛስዋይ ምስቃሉ ኣነ ብዙሕ ግዜ ነገርኩምሽ ኣብ ቃል ይረኸበኒ ይድብለኒ ጎይታ find me in my words ምስ ጎይታ ኣነ ብዙሕ ኤክስፒሪየንስ ኣለኒ ብዙሕ ከነግረኩ አይደለ ግን ምስ ጎይታ ብዙሕ ኤክስፒሪየንስ ኣለኒ ረኣኹ ሚሊዮን ግዜ እዩ ኣብዚ ስራሕ ሄዲ ኣብ ኩሉ ቦታ ድገብሮ ብዙሕ ነገር ምስ ጎይታ ብዙሕ ክስተ ኣለኒ ግን ኣምላኽ ብኤክስፒሪየንስ ጥራይ ደይኮነስ ብምንታይና ብቃሉ ክንፈልጦ ይደልና እስከ ብቃሉ ክፈልጦ ይበሉ ሕዋተይ ንገለገለና ሃርድ ሮክ ሆና ኸሊ በቃ ትርድ በለ ግን እንታይና ክንገብር ስለኩም believe it or not ነተቃል ስምዓዮ ነተቃል አንብቦ just keep going eventually ሕዋተይ ኣነ ናይ ጎይታ ድራኸው ነገር ሳክሪፋይስ መስዋዕት ፈትዩ ግዜኻ ሰውኢካ ነፍስኻ ሰውኢካ በቃ ኣለካም ተሸጊርካ ደስ ይድብሎ ለከዲ መስዋዕት ሙሃብ ዝዓለም ማለት ሕጂ ሰውኢካ ሳይተጌርካ ኣምላኽ ቀርበካ ቀረብን ቀርበኩም ይድበለምሽ ኣይኮነ እንዴ ንምንታይ ይድብለኩም ደለሁ ዝመስለኩም ብዙሓቱና ትንክፍና እዚ ኸ መወዳእታ ዘመን እዩ ዛስዋ እዚ ሲሪየስ ሜሴጅ ዝኾነ መወዳእታ ዘመን እዩ ተሰብህና ናሰብህና ክንደይ ዘመናት ክሳይገርና ኩልና ንፈልጦ ነገር ኣለና ልክዕ ድዩ ግን ካብ ምፍላጥ ካብ ኩሉ ድበለፀ ወይ ካ ኤክስትራ ማይል ከድና ነቲ ጸጋ ንክርስቶስ ነቲ ናይ ወይኒ ጉንዲ ንኡ ተሸኪምናስ ናብ ቅድሚት ንኺድና ንብለልና ዋቴ ክንከይድ እንደሊና ምሽ ክንምርሽ ንኽእል እንደሊና በቃ ጸጋ ዝኽርዳእና ኣሎ ጸጋ ዝኸ ምንታይ ደሎ ኣብ ቃሉ እንታይ ኢሉ ሕጂ ድማ ንኣምላኽን ነቲ ካሃንፀኩምን ምስ ኩላቶም ቅዱሳን ከረስዮኩምን ዝኽእል ቃል ጸጉኡ ማሕፅነኩም ኣለኹ ክርስቶስ ምስ ምንታይ ማሕፅንና ኸይዱ ምስ ቃሉ ጳውሎስ ምስ እንታይ ማሕፅኖ ኣሎ ይኸይድ ነይሩ ጳውሎስ ሂዝ ጎይንግ ድሞት መዝበድ ነይሩ እንታይ ዳ ከሃንፀኩም ምስ ኩላቶም ቅዱሳን ከረስዮኩም ዝኽእል ቃል ጸጉኡ ከማሕፅነኩም ኣለኹ ብምንታይ ተፈጢርና በቃሉ ብምንታይ ተሰሪሕና በቃሉ ብምንታይ ክንዕረይና ብምንታይ ክንበርኢና ክንብርትኢና በቃሉ ዋት እዚ ዝጌድስ እዚ ህይወት ድቕይር እዩ ምክንያቱ ከምዚ ትንክፍ ሎሚ ኦን ጽባሕ ኦፍ ኣይሰርሕን ምስ ኣምላኽ ወላ 5 ደቂቃ ትኾን 10 ደቂቃ መሰዊኻ እንዳሓደስካ ግዜ እንዳሃብካ እንዳወሰካ ግዜ ናብ ቅድሚት ክትከይድ ኣለካ ማለት እዩ እቲ ቃል ከምዚ እብለኩም ኣለኹ ደይፈቶም ከሆነ የለን ኮፍ ኢልካ በቃ እስከ ክርስቶሳዊ ከምዚ ኣይብለካን you have to spend quite time ክልወካ ኣሎ መዝሙር ወለካ ኮፍ ኢልካ ምስ ክርስቶስ እስካ ነገረን ክትብለለካ ኣረዳእን ክትብለለካ then you go deep into deep ማዕሞና ማዕሞ ኣይኮነ እንዲ ሽዑ በዓል ጳውሎስ ክጽሕፎ ከሎስ ኣብ ደመና ኣብቲ ክብሪ ኣትዮም እዮም ኣይኮነ እንዲ ኣብ ክብሪ ኣትዮም ዲራእይዎ ነገር የለን ዋላ ሙሴ ከምኡ ከመይ ገይሩ ጽሕፍዎ ዝኽሉ ትብል ሓሙሽተ መጽሓፍ በቃ ኣምላኽ ግልጽ ኣቢሉ ኸርእየካ ከሎ እሷስ ክትገብር ኣሜን ከማኻቶም ድኾኑና ሕጂ ኣሕዋተይ እንታይ ይድብለኩም ዘለኹ እቲ ጸጋ ኣምላኽ እዩ ዘለኹ ይብላ ኣሎ ምሽ ኢማጂን ጳውሎስ ዳክል ማለት እዩ ክንዲ ዝብርቱዕ ከሎ ጸልዩለይ
كم زي قبر لك بدول أيقون عندي ما نهاتو باولوس أب كرعات أب كم زي imagine مسك أب زي زمان زي كم زمان باولوس حدا خلته بوك تصحف سلام بالكم ده سب زين كلته مصحف كلته معرف تصحف ها ما نهاتو نحنا انتي ندلنا تاسوا قلقل سبس انتي من حتى النيرو قداماسي من تاين أب زي زمان زي تمرت انت أمرات من سالي سبانا ما نهاتو تنابرو ما ينبرنا الصوم sacrificial life يتسط لايف توهاب لايف يمد نبرو يرم لقيدي بقى كل نغراتهم قوي بقى كل نغراتهم قوي ابزن كم زنا هنا ديكونه مالتي سو نحنا انت هنقبر لنا او نسرت حواتي اذا حدار قوليو قلقل منونا اسق قبرنا ايكون عندي نابونت صقم دلك انا ابونت صقا حتت ايكون عندي ابدنا هم قالوا حتت صقا ماليو تترفرفو اس مور ذان سفيشنت يلو مش نباولوس انتي مالتي كتبرت ادي هار لها علك كرد اكادلو ذا سبيريت اوف دايالو منفس ناي اندرستاندينغ عليك ايكون عندي نولج هذا لها منفس ناي فلطت አለው አይኮን እንዴ ጥበብ ዲሁ ሄድካ ጥበብ ናይ ምንታይ አለው ናይ መንፈስ ናይ ጥበብ አለው እዞም ኩሎም ትሽዓተ ማለት ሕጂ አው ክንርኢ ኢማጂን አምላኽሲ እንታይ ድብለሎ ግሬስ ኩሉ ግሬስ በቃ ምስ አምላኽ አብ ኢየሱስ ደሎ በቃ ኢየሱስ መልይዎ ደሎ ብምልአት አይኮን እንዴ ጸጋን ሐቅን መልይዎ ደሎ ክርስቶስ አባና ደሓደረ ኩሉ ነገር አባና አለው አይኮን እንዴ ፍልጠት ድዋሓዶ ሰብ ፍልጠት ክምን አለው ልቀዲ አብ ዘመን እዚ ኮን ኮርኢና ደልና حواتي that's the whole thing በቃ ቀደም ረዮም ጎይታ ይሎም ብርካ ለቀደ ኮነን በቃ ጎይታ አይኮነን ነመኻ ክንብርካ ጽግመና ትሕት ክንብል ጽግመና ለቀዲ ዋይ ከም ዝሆን አለው ዛስ ዋይ እቶም ናይ ቀደም አጽንዖም ማን ህጅ ከጽንዖም ከለውስ what happened በጣም የተሰጠ ላይፍ በጣም ዝተዋሃበ ላይፍ sacrificed life የምንብሩ ነው በቃ ነው የምንብሩ ነው 24/7 ጎይታ በቃ ጎይታ እጂ አብ ዘመን እዚ ስራ ሃንገለና አለው ቢዚ this is busy ድባል ካለው this is አሜሪካ ድባል አለው forget all that አምላኽ ካብ አሜሪካን ካብ ቢዝነስ ንላዕሊ አሜን ዶ አምላኽ ተጸግዩኩም ሕዋተይ አነ እዚ ናይ በሐቂ ጎይታ ደሪኹን ይዛረብ ደለኹ እዚ ብጸጋ ክንሓብር ክንፋቀር ክንንብ ኩሉ ብጸጋ ግን ክልምን አለና ክልምን ክንደልዮ ኳሕ ክነብል አለና ዛስ ዋይ እዚ ሁሉ ስብከት እዚ ትሪኦ ደለኹም ወርሒ ኮሚዩ በቃ ምስቃሉ ተመሳሰለ ምክንያቱ ኣብቲ ቃሉ ደለ ነገር የለን በቃ ቃሉ ዛስ ዋይ ናይ ብርሃን ቃልካ ክብል ኮለን ተማለት ብርሃን ኮነ እዚ ብርሃን ይመስለና አይኮነን it is a revelation እቱ ኣብ ውሽጡ ደሎ ሚስጥር አይኮነን ኣብቲ ውሽጡ ደሎ ሚስጥር ምስተገልጸልካ ብርሃን ኮን አይኮነን መጀመሪያ እንታይ ነይሩ ቃል ነበረ ቃልካ ኣብ አምላኽ ነበረ አይኮነን ቃልካ አምላኽ ነበረ ህይወት አቡ ነበረት ይሉ ህይወት አቡ ነበረት ታህይወትካ ብርሃን ሰብ ነበረት ብርሃንካ ኣብ ጸልማት አብረ ጸልማትካ አይሓዞን እስኪ ጸዋታ ቆዕሉ ተረድኦ ሰቤታካ አይኮነን እሱ እቲ ብርሃን እንደሆነና እቲ ህይወት ደሎ አይኮነን እቲ ቃሉ እንታይ አለው መንፈስን እንታይ አለው ህይወትን አለው እቲ ህይወት ኣብ ውሽጥኻ መስአትዎ እዚ ገብር ማለት በቃ ጸልማት አይዞን ብድል ልኸይድ በቃ ድኻም ብድል ልኸይድ ሕማም ብድል ልኸይድ ብምንታይ ከኽራኸቡ ካብቱ አው ደሎ አባና ዳዓቢ ሰይጣን እኮ ተሰዓረ ተደርበ መልአክ ኮይ ወልሓት ቫሊድ ይብሉ ንሕና ጸጋና ስለደን ተቀመሉ ጥራዩ እሱ ጻወተልና ለማት ረዳዳ አደልና ሕዋተይ እንታይ ድደሊ ደሎ ጎይታ እስከ ኢሉ ሕተቱ እንታይ ድደሊ ደሎ ኣብዚ እዋንሲ ከምዚስ ይምህረንሎ ብዛዕባ ጸጋስ ይምህረንሎ እስኪ ነብስኩም መርምሩዋ እስኻትኩም ሲ መጽሐፍ ቅዱስ ብምንባብ ብምጽላይ ንጎይታ ብምድላይስ አብ ያለኹ እስኪ ቼክ ዮር ሃርት ይኮነን ገለና ናይ መሬት ከይንኾን ምድሪ በቃ እንታይ ቢል ከፈልና እንታይ ክሳይ ገበርና ቆልዑና እንታይ ከይርም ባተይ እዚ ሁሉ አቦና ደሎ ኩሉ ሰብ ዘ ሴም ፕሮብለም አለው ተፈላለየ ተደይ ኮይኑ ኣብሽግን ግን እንታይ ንአምላኽ ዶ ነቀድሞ አለና ክርስቶስ ወደ አምላኽ ይምለስ አሎ አም ሲሪየስ ክርስቶስ ወደ አምላኽ ይምለስ ዳስ ዋይ ጸልማት ኩሉ ትሪኦም አለኹ ብጣዕሚ ጸልሚት ደሎ ሰይጣን ፈንጥሪ ድብል ደሎ ጎይታ ከም ድመጽእ ካብዚ ድበለጸ ክብሪ ክመጽእ one more time ክርስቶስ ወደ አምላኽ በአና ተራዩ ክመጽዩ ሕዋቱ one more time እምበር ካብዚ ላዕሊ መችስ ክገድድ አይነጽበና ካብዚ ላዕሊ እንታይ ከሪውና እንደ እዚ ሁሉ ዶሚኔሽን ትሪኦም ኣለኹም ዞም ጥዊሉ እንዳበሉ ኸሩሲ ቀደምሲ ረአዩን አይነሩ ሕጂ ግን ጨፍሊቆማ ከም ትኸደሉ አይኮነ እንዴ ካባና ክበዝሑ ጀምሮም አስተብልኩም ኣለኹ this is domination ኢልካ ኮነ እዚ ቀላል አጀንዳ አይኮነን እዚ አጀንዳ እዚ እንታይ ናና ካብ ክስታይካ ሙፃ ማለት እዚ ፈተና ግዜ ሕጂ እንታይ ደሪና ደሉ ሕዋተይ ኣብ ቃል አምላኽ እስከ ብቁሩብ ኤግዛምፕል gift ድበሃል ኣለና አይ በታለና ክንደይና ኢና ንጥቀመሉ እስከ
نتكملوا دو منيو منفس طبب منفس منفس wisdom ወይ knowledge ወይ እዞም ኩሎም ተዋህበና ማለት the fear of God ኩሎም ማለት ድል ምን ሰባሉ ጥበብ ድል ምን ሰባሉ ደብዚ ወይ ፍልጠት ድል ምን ሰባሉ ዋታይ እዚዩ ክንላመደልና ሶይልካ አይመጽኒ አነ ብዙ ጊዜ ፈቲና ጸጋ ተኾይንዳ ኢልና ቀደም ንፍትን ነርና አይኮነ እንዴ ጸጋ ተኾይኑስ ደኽእለካ ኖ ነጸጋ ከተጋሃሉ ክትቀላለካ ልከዲ that's why መንፈስ ጥበብ መንፈስ knowledge እንታይ እዚ ካብ አምላኽ ድመጽ አይኮነ እንዴ መንፈስ ናይ fear of knowledge መንፈስ ናይ counseling ናይ ኩሉ ናይ ምምኻር እዚ ኩሉ እንታይ ትሽዓተ ለው ሕጂ ብሁሉ እዚ እንታይ ድበካ ability እንታይ ድበካ ያኽእለካ አይኮነ እንዴ ዳንኤል ረእይዎ እንታይ ነይርዎ ፍሉይ መንፈስ ነይርዎ the እንታይ ዱ the spirit of excellence እንታይ ማለት እዩ በቃ ከምና ዮሴፍም ከም ነይርዎ በቃ excellence ማለት እዩ መጽልካስ በቃ ንዓና ስራሓልና ብለካ ይርዳካ በቃ ወኸሎ መገስ በቃ ተሓንጎልስ ብሪሊያንት ገብረካ በቃ አይኮነ እንዴ ስራሓይ ከምዚ በዚኣ ዶ ሆነ ብርገለት ነበርካስ አውፃ ቢሉስ አንዳ ንጉስ ኮፍ ብለካ አይኮነ እንዴ ክትከተል መጽሐፍ እንዳ ንጉስ ኮፍ ብለካ እንታይ እዚ እቲ ፍሉይ ነት ከተምጽ እንድሕደለካ ክትልምን ኣለካ ኣብቲ ቃል ወቅት ኣትዋለካ spirit of wisdom spirit of knowledge እዚ ሁሉ መንፈስ ጥበብ መንፈስ counseling መንፈስ ሁሉ እዚ ንልምንድና እዚ እንታይ ደግበካ ክእለት ተደምጽ ኻዮ ሞር ለምን ማለት እዩ አይባኒ ባይዘወይ ዳንኤል ተሓቢዲ ዮሴፍ ተሓቢዲ እትብሉ ስሌፍ ኮሎስ በቃ ከም ማህደር ጀሚሩ ሆነያት ኩሉ ሰብ ድሪዮ ረዮ እቲ ጊፍት ንብሎ እቲ ability ወይ ትክእለት ማለት እዩ በዓል knowledge በዓል wisdom ኩሎም ማለት እዩ እቲ ፍሩት ካንታይ ማለት እዩ አምላኽ ታይዚ ማኒፌስቴሽን ናይቲ ባህሪያት እዩ እዚን ክትፈልጥዎ እንደሌለው ረዮ እቲ ጊፍት ሃበኒ በቃ መንፈስ ጥበብ መንፈስ ፍልጠት መንፈስ wisdom ኩሉ ሃበኒ ትብሎ አይኮነ እንዴ ኖኻ ዲፕ ትኸዱ ሽዑ እንታይ አምላኽ እንዳደለኻ ምሳበካ እንዳፈልጥካ ምስከርካ ኣብ ውስጥ እንዳኣቱ ኸይድ ሰደልስ በቃ ደሱ ገለኽት ክእል ትጅምር ኣነ ከምዶ ትኾኑ እዚ ኣስናታ ይኮነት ናትካ አይብል በቃ ከለዲ ኣነ መንፈስ ቅዱስ ከመስግኖ ብጣዕሚ የድፈቱ ክሬዲት ይፈቱ ይኻ መንፈስ ቅዱስ I love you Holy Spirit this is you ብሎ ሞገስ ክበዛሕ ለይ ከሎ this is you ታዚ እዚ ክበዛሕ ነው ከሎ እዚ ሕጂ ንምንታይ ይድብለኩም ደሎ ኣሕዋተይ እዚ ነገር እዚ ኢየሱስ ክርስቶስ ወደ አምላኽ መይትሉ it is finished ተወደአ ተፈጸመ ኢሉሎ ኣብ ተፈጸመ ግን ከይነብርና ባናይ ሰላም ይሓድገልኩም ኣለኹ ሰላም ይካህበኩም ኣለኹ ኢልካ it's up to you to protect your peace አይኮነ እንዴ ኣነ ዲ ሓደ ሰብ መጽኡ ሰላምካ ክርብሽ አይትደልው እንታይ ዳ ዓቅቦ አይኮነ እንዴ እጂ ሓንቲ ኣባሃላ ክነግረኩም ብዙሕ ግዜ ኣነ ድሰማዕኳ ጸጉ ይደገድሰኒ ሰምዕኩም ኣለኹ ጸጉ እዩ ደገድሰኒ ኣነ ንጎይታ ክንዲ ግዜ ሓተዮ ላይ ኣብ አዲስ አበባ ሄድና ኸልና ጎይታስ እንታይ ጸጋ ድድልዮ ክርስቶስ ክንመስል ዶ ይብላኒ አይደንቲቲ ናይ ክርስቶስ ከለውና ይብል እጂ ብዙሕ ሰምታይ ኣናግፈኒ ፕሮፌሰር ግበረለይ ከምዝ ግበረለይ በር I don't care about anything are you serious that's why እቲ አገልግሎትና እንታ ውስን ኮይኑ ድሩት ሊሚትድ አምላኽ ክደኔና ሆላ እንታይ እቲ ክእለቱ ሂቡና እቲ fruits of the holy spirit ፍረ መንፈስ ቅዱስ ካባና ክራይ አይደሊ ከተፍቅር በክርስቶስ ሰላም ክሎካ በክርስቶስ ብትሕጎስ በክርስቶስ ክትአምን በክርስቶስ ዓቕልህ ትገብር በክርስቶስ እዚ ክራይ አይደሊ ሕዋተይ እዚ ንምእመን ጥራይ ኮን እንድዛረብ ደለኹ this is global by the way ኣብ ፌስቡክን ኣብ ዩቲዩብ እንዛረቦ እዚ አምላኽ ድነግረና ደሎ ንኹሉ ሰብ እዚ ድመጽ መልእኽቲ ብሙሉ is global message እንደኾነ አቤን ኢሳ ኣብ ዓለም ከምዚ ገለ ድብል ሁሉ አገልጋሊ ማለት እዩ አምላኽ he's tired of character ደብሉ ሰብ ኣነ ብጣዕሚ ሲሪየስ ኮይነ እዚ ሒዝ ያደለኹ ለካ አምላኽ ክንደይ ነገር ክገብር ደልዩ ተኣምራት ትምህርትን ተኣምራትን ከም በዓል ጴጥሮስ ከም በዓል ጳውሎስ እንታይ ዳ አጊትወሎ ካራክተር ከም ድላይካ እንዳጻረፍካ ከም ድላይካ እንዳሓመኻ ከም ድላይካ እንዳይኾንካስ ከመይ ገይሩ ሞ anointing flow ገብር ጸጋ ከመይ ገይሩ flow ገብር ክርስቶስ ኮርሰካ ትደልልካ ብክእለቱን በባህሪያቱን ኖ መሰል ሃደኮ በክርስቶስ እንተኾነ እንታይ ሓድሽ ሰብ እቲ ሓድሽ መንነትካ እንታይ ክትኮን ኣለዎ ክዕብል ክእል ኣለዎ ሕዋተይ that's why ኣብ ህይወትና ራይዎ ብዙሕ ግዜ ጸጉ ገርጨርጨር ድብል አገልጋሪ ይኹም ኣለዎ ገንጨርጨር ድብል ክሰብ ገንጨር ዝገለ ኣብ ኩለና ደለ ምሽ ወላ ሓን ጸገም የለን ግን ንሕናስ ክርስቶስ በኣና ክግለጽ ባህሪያቱ በኣና ክግለጽ
كلوتو بأنا خجلس جن كاب قال يوصني حدا سب نيرو مني أبو كستاسي كروسوس كاب قال يوصني شررر بل لونج هولت كوليل كامسا أب قال يدلو أنا حجز أملاخ سنتاي مثلا نيرو على أملاخ سي إند تايم كوينس أشال جبر قال مثلني كروسوس ترى الله تا من الناس أنا حن دبل كيا جزء قوي تعالوا I talk to him like a friend قلنا انت بلني أبقى لي وصني أحباتي كريستوسي أملاخ ديو أبونا ديو حاونا ديو عركنا ديو كسا عركي درجة دوارة ده جوجم كبير سنة دليل مسانا هللويا عندي كابز العلي دهم دقبرنا يفلتني أكون عندي أملاخ ده أكل أبز وريدو أملاخ كله أبز وريدو كم زعنة لايف حلفو أكون عندي كفو لايف حلفو كفو أموات ميتو نازو خلو سأجا حكن أبانا حدر غيره بنفس قدس أكون عندي أجي سأجازي أملاخ بمتى أقوم هم دنقرنا أفي والله أجي جلوبالي دزار بدله مولو عالم أستراليا أكيد أمريكا أكيد كسايا أكيد كاركتر بهال نجار أملاخ بتعمل دقر صدله أملاخ باركم وحدات الله world wide كاركتر له لو ما إزي اختمر مرد له تجيفت تدرين له بقى نايم النجاف ديو كلا ديو نايم فوس ديو كلن دليل لنا أكون فلات كون ديو أبغانيات كون ديو دليل لنا أكون جن أتي فروت مساخة الله دو أتي فرمان فاس قدس كم مساخة الله دو فرمان فاس قدس لهون كام مسكالو مسمان فاس مستحدنا مستقبر أكون سأجا كروستوس أكون سأجا قوتنا كروستوس فوري أملاخ حبرت منفس قدوس اسكست بلوا حواتي زي أملاخ سندف قرلنا سأجا ويك أغن كروستوس هيبونا كروستوس توهيبونا عند هلوس كروستوس كم دقبورن تكملوا لنا أسودو يونو لوتي كستاي حواتي حكيم كاني بارا فوز كاني بانا بقى قال كم يدلو أكون إحنا كن مستنا ويندي جندي مسؤول طبق إحنا برانشنا حواتي مسؤول تلينا ترينا سبنخون get me this is serious أملاك كقلت كبنا science and wonders تمرت أنت أمراتن كنجبر ندليل لنا إتبهاريات ناقن that's why نتي نفس قد إحنا دليل نفس قتلوا لنا تمسلكه أمبي كتب الكل خان دينا كتجبروا كلها أي حمن أي صارفن أي كيمن كتب الكل ها مالتي yeah that's what it is sacrification تجاها قلت هذا هو كنت أمبر حرة أيكون وايد يصرف كويد بلكها that's why بمنفس تملالو سمو جبر سجات جبروا لهم تبعها مالتي واتي that's why أملاخ لومي أب deep understanding كن أتوي دلنا دلهم إزي كن كير دلنا دلهم مخنياتو واتي إزي up and down دلوا كريستنا half كوف دلوا كريستنا ريهم الله كم تمز كاب مس أملاخ دلكا ركب مالتي كريستوسي بمنفسي جلس بقالو جلس أيكون دي أبقالو جن كنوع الكن حدر بحانتي بتحايل زبن بكريستوس خوله أنا من قدر الحق إن هوتني الكاس سكبكا بوه الكاس توعل تحدر ده أي قبرنا أنت هذا بصراحة نقول نقل بصراحة كريستيان كنا إحنا ملالس بصراحة زاس وايد خبرنا بارلومي كريستوس ودع أملاح دبلنا دلنا تاي أنا تسقها تقاملو أبت finish work كمبر كسرحو أي تقايد دبلنا دلنا كسرحو أي تقايد يريكم مالو أنت حافتنا كمو كلمة خندية كم إلاسي ريا بلياس ريا صوزي نفعتي شيء تبوك سأقدر لك جن بنفس وقت قوي يد مثلاً إليه ريا بلاتنس هو كمير أخ سيرك هو واي تمساس عليك سايس النبرني واي تاي مخمون دي بك أنس بك نفسي بنفسي يصير المرح قوانا مو حوان كمير قير إلاتك ما عمله هذا خميس راح that's why باولوس بتدخامو يمكح هيكون عندي بتدخامي كمكح هذا مثل نزلكم أنا كمز جبري كمز صريحة كمز سبخي كمز دبلب مولو سأملخ سما معك إني حواتي نعين أخذكم من حق زود أملاخ نحن سي حواتي كم أمباسادر نا كريستوس نتسوينا زيتي منفس قدس دريخون زارة ولا لهم منفس قدس زارة من هذا نحن سي كم أمباسادر نا كريستوس كل ما لا نسكول ناسي سمعتنا قطعنا لكن سمعت قطع فكاي نقلة صفعيون نكلة تقيملو نكلة نفسنا روس هاسفاي مقبارة حاش نتي لعول أملاخ أمن برفرد خوي في الدلو ها حواتي إزي تأجازي
بتعمي أو وشتنا خنا سلاسة دولنا أتصقع أبتقال يدلو سلة كريستوس يسوع توهبنا تصقع أملا بقول لك أنا كله فلتت بك سب كفلت كله أكون عندي هجين مساعدة تعرف مزكا كتفلت كلها بدي منفس حاجز كمان رداك مش أملا كم زيادة تبل منفس كل سمو تحايلو تحاجز كان تدخل مالتي ها that's why سب ديك يمريخ مالهم قال دي قبر إذا قال لي هون حوادي بك that's why أنا نقولكم دلهم بزمن زي أنا بدعم تجرمني أتي عابد تباهله نشتي أنا بالعابي بك أملاح عبد بيجي كده لهم أملاح تفكروا تون كاس حوكا هم يتكير تجبره هم يتري تجبره simple وطا قال كده أبي عالم حجو كين ده هوي دمسي فهم زجبري بروفيساي صبوا I like prophecy كن prophecy كبرت أكان كهانس أكان يدمج ويس أو كتهودت أو كاب كونفرنس ناب كونفرنس تساقر كونفرنس is good مش تقاعد لنا مزينا كن أملاح كن نا وشتنا أبت وشت دلو مسوينا خن حدث دلنا دلو مسوق خن زارب جوجم كنبل عواتي أمريكا بيزي مش كنت قبل تخيلها أيكون جوجم دابل كاتخيل كاب سبد حلولو نزارب جوجم نزارب مسابونا نعلل حواتي انت يدبنا دلو أملاح بفلتات نملا بقالو نملا بمنفسو نملا إذا خا كوفي ليه مولو معلتي تبعنا حواتي كابتن إسرائيل 4 ساعات تن 10% كنين 2 hours and 40 minutes قرف ورحان 10% 1 hour 1 hour every day اسك promise is 1 hour every day نورح نخلط ورحي اسك حانت hour نعمله نقويتها خبايا بلو eventually تدي وسكو كل hour كتب لهم 3 hour كتب لهم كنت عمكم حواتي إذا حسأل دبل إذا نحاول تقرب عالم سي أنا حاسب قرمي دبلني مسو كوينا أدكتير كوينا مستمريت مستجرافي تنبر إذا كوال حانتي كون نكوفك أب كريستوس مسوان قاعد تنسافة فيها كني ساب بحاول حالفكم دلو أنا بحاول حالفيه أو قنا حمو خنن أنت كوين الحرق أنت كوين إيديه وهي بنير لا كانت تسقى ببحري تحال كتحلا كده البحر نير هو نيرو كلنا أمشور بكم إرتران فلاس بزهرين هنا أنت إذا تحلنا تسقى مالت إتو كريستوس دقبرو أوش تدلو بمولو تسقى أجي نبتة أخستاكي كرناسكي why not دبل نكونسيكس نمن تايو تسقى ها أبانا دي سرح سأنفلتت هزبي يا قويتا ستيل سيد دلو إزي قال أملاخ حبت دملو يبقى حبتي بقى وكله نجر بقى بفلتت حبتام بحجوز حبتام أكون بسلام حبتام وكله حبتام دقبر كان تايب بتعمل دقرمتني أنا أبحنتي بيتروس دبلاسي بفلتت أملاحنان قويتانان يسوس كباهاتكم تسقى سلام يبزح أقرمن إسغاها تبزحها مالتي ردا النحوات سلام دخاخ بزحال كاري لها سلام أستنتن نقوس ناي سلام أبو استخالو أكون عند حقوس نقوس ناي حقوس أبو خالو بك إذن كلهم فرا منفس قدوس مسقالو مستتأبق قال ساب تايدا مسحب موسى دي لك تملكتو فراخ تفريق كلها أكون عند مور كتحقوس كلها مور سلام كهلو كهلو مور كتأمن كلها مور عقله تقبر كلها عينو افتيتو دمت الكاسب ترقاقا سلف كنترول كله كهلو زي أسقوي تايتو مور نقرو مور صحيح هابلو مور كأخو صحيح لك أدي انتهي دبل صراحة سأنفتت هزبيت أفهم تاسواي حواتي داويلنا قالوا نمرمر قالوا كنبر كلنا انتايو غزي وسدو كمزي اتويل كاس هاي جيسس باي جيسس ريكونسي هاي جيسس I'm here قال كان غرن اسيلو ندا تفتح هذا تتبو imagine حواتي انا انت نغراله تتبو مس املاح درخبنا حنسا مستخفته قدفو تسبخ هتشجر كتكافل هتشجر كتمسكر هتشجر بقى فلوي بقى بيرفكت فلوي دمس اذا كن بمنتا خصر يالو بمنفسون بقالون حسب تتبو مسره نات كان منفس قدس ده هذا عينت اللي بهلوكا حسب كون لهم قال منفس املاح زي ريكا قال سمتا خم حسب ريكا لبوكا كيف تابي القرب ريكا من حامي كاريكا اسمع كون من يسال كاريكا انت ايزي حج املاح يشونيو حوكاي ولا حنت صقميلن ግን እንታይ ኣብ ልብ ሰብ ዶላር ረካ ማለት እዩ ኣይኮነን ከምዚ ኤልሳ ዓሊ ንጉስ ሶርያ እንታይ ይዛረብ ከሎ ሰምዖ ከምኡ ሰምዓካ
باطا وا قالت بالمش املاح كالي يقبر عواتي از سمولست جاب እዚ ፀጋ ገለ ንብሎ ኩሉ እዚ ንእስተ ይሰርሑና ኣምላኽ ዓብዩ ኣምላኽ ካብ ንፈልጦ ካብ ንነግረሉ ላዕሊ እዩ ንኣምላኽ ዓይንኻ ምስ ከፈተልካ ነገራትካ ሁሉ ይግልህልህ ድብል ባይ ዘ ወይ ሓንቲ ነገር ክነግረኩም ብዙሕ ሰብ ተገሊፅለይ ድብል ንኣምላኽ እኮ ግልፂ ይወረድ እዩ ከምዚ ግልፂ እኮ ንኣኻ ከፊትልካ እምበር እሱ ግልፂ እሱ ብርሃን እዩ ኣይኮነ እንዲ ኣባና እዩ ከምዚ ገይሩስ ክፍት ከብለና ከሎስ ዋ እዚኣ ፀኒታ ኣብኡ ብርሃን እዩ ደሎ ሶ ኣብቲ ብርሃን ዶ ንመላለስ حواتي سو سام فلتت ህዝበይ ጠፈአ እጂ ዋይኖት ንንባል እንታይ ስፍልጠት ስለዱ ወሕደና ፍልጠት ኣምላኽ ይወስኸና ሎ በቃ ዋት ሚስተር ይብላን ሓደ ካብ ሓደ ድበልጽ ገለ ይኮነ እሱ ግዜ ይሕልፍ በቃ ተጸሚምካ 5 ሚኒት 10 ሚኒት እንዳበዝሐ ትኺድ እጂ ኣምላኽ ካብ ምንታይ ከውፃና ደሊ ሕዋተይ ካላይቲ ንምንታይ እዚ ብጸጋዴ ንመላለስ ብሕግ ምስርሓን ለሚድና ነቢርና ብላይ ሓበሻ ናናሃ ብጣዕሚ እንታይና ንግበር ሃይማኖት ኣለና ካለ ካንተ ያለና ባህል ለና ሓያል ይትባህልና እጂ ካው ወፂና ኢየሱስ ክርስቶስ እንታይ ጎንበስ ቀና ገለ እዚ ከዘራ መምሳል እዚ ከመ ንግደፎ ከመ ተፈላለየ ጴንጤ ናይ ኣሜሪካን ጴንጤ ናይ ሓበሻን ናህና ከመይና ጎንበስ ቀና ከምዚ አይና ምሽ አይኮነ እንዴ ከምዚ ጽቦዩ ሂሚሊቲ ግን አምላኽ ቀንድ እንታዩ ኣብ ልብኻ ይድሪ ከሊ ናይ ልብኻ ፖስቸርስ ከመ ያሎ እስኻ ተንበርኪኻ ኮለኻ ልብኻ ጠጠው ተይሉስ ከቢድዩ ስጋኻ ክንበርካኻ ኣሎ ነፍስኻ ክንበርካኻ ኣሎ መንፈስካ ክንበርካኻ ኣሎ ማለት እዩ ልከዲ እዚ ኸ ብምንታይ ኣነ ፈቲነ ኣሕዋቴ እዛ ኩላ ነገረኩም ባዕልኻ ተምጾ ነገር ኣይክሉ ጸጋ እዩ ክትንበርካኽ ተኻኻ ይትብል ጠባይካ ክትቀይር ተኻኻ ይትብል ገላ ክትቀይር ተኻኻ ይትብለካ I give up በሎ ኣነ ከመይ የለየን ኣምላኽ I give up on everything 100% ስኻ ክውሩ በልካ I give up በቃ ጠባይ ምቅያር ከም ዝምቅያር ከም ዝምቅያር ኩሉ give up ምስ ገበርካ ኣምላኽ here we go ንጅምር ኣለና ብለካ ማለት እዩ ሕጂ እቶም ሰብ ገላትያ ኤግዛምፕል ኣለና ሰብ ገላትያ እንታይ ብስጋ ብመንፈስ ጀሚሮም ብስጋ ድወዱ እዮም እከዲ ኣቱም ዓሱ ሰብ ገላትያ ቀደም ኢየሱስ ክርስቶስ ኣብ ቅድሚ ኣዕንትኹም ከም ስቁል ኮይኑ ተሳኢሉ ነበረ ንሓቂ ከይትእዘዙ ደኣ መን ዓዘዘኩም ክሳዕ ክንዲ ዝሮ ዓያሲኹም ብመንፈስ ጀሚርኩሲ እጅሮ ብስጋ ክትፍጽሙ ትደልዩ ኣለኹም ኣባተይ ከምሉ ኣብዚ بمنفس جميرنا بسجان ملالس بزحات لنا لكدي داس وايلومي نيشتي صقات تقملا سبالخا بوزح صقات تقملا لخا نحنا قنتاي نقبرلنا ناب دحريتنا اب قدمي تكيكدنا ابت كريستوس كن ملالس مالته سو ات كونسيكونس انتايو بسجا مملاس ايكونندي صعبين صقادي متقام بصعبين بقى غوتاتي بقى دخان ايكونندي بكريستنا بمنفس تدي يكون حواتي اتناي منفس بمنفس تدي كوينو كبيديو كل ነገር ይደጥቃካ ማለት ሓፍኮፍካ አለው ሶ ከመይዳ አኽንገብር ተለካ ሃምብል ሆነ ልቢ ትሑት ልብስ ከበሉ አዋday ንሱ ግና ኣብዚሑ ጸጋ ይህብ ስለዚ ድማ ኣምላኽ ንዑብያት ይጻረሮም ንትሑታት ግና ጸጋ ይህቦም ብፍልጠት ኣምላኽናን ጎይታና ኢየሱስ ክርስቶስ ከባሃትኩም ጸጋ ሰላም ይብዛሕ ኣባተይ ሓንቲ ነገር ዓባይ ነገር ኣምውዳየ ሚ 5 minutes እዚ ዓብ ትምህርቲ እዩ ብዙሕ ግዜም ክንጽዕተሉ ደላየ ንዑብያት እንታይ ይግብሩ ይጻረሮም ባይ ዘ ወይ ከምዚ ፕራይድ ሰብ ከመይ ድመስል ከምዚ ድበለ ገለ ያኹም ትግምቱሽ ከምዚ ድበለ ደጓጥ ከም ይኮነ ኣነ ፕራይድ ማለት ኢየሱስ አይተለየንኻ ኣነ ሰላሜ በባዕለክ ነብረ I will depend on my job ማለት እዩ that's why ውስጥ ልብሃሲ ኢየሱስ ክትብል ተኸዳ ኣብ ውሽጥኻ ግን ሙሉ ንሙሉሲ ኢየሱስ ስኻ ዓርየኒ ስኻ ስርሓኒ ስኻ ኩሉ ነገር ግበረለይ ኩነለይ ትብሉ ዓይነ ይኩን ኣፍንጫ ይኩን እዝነ ይኩን ኩሉ ነገር ልከዲ ሕጂ እንታይ ንብለና ፕራይድ ደይኮነ እንታይ ክንገብር ኣለና ሃምብል ሃርት እንታይ ዳ حجزنا هارت سوي تسعين دولار حواتي أبز أمريكا فلاي تعامل ناينوان ودول قالت أفتي سيف كستي الله سيفتي لاين الله بزح نجار أنت أنا نقبر أب منكستي أندقف أنت يبلنا الله مود أي زي أتخطط لني هم باللبي هالونا تحط لبي حواتي تحطوا فتنو أملاخ مسعوب بيسف قدا يبلون believe me ولا حنتي فانتر تقول يسوع كتب تقلها زمر تقلها أملاخ مسعوبيات قدا يبلون نتحطات جن يتأجي يومي آمين دو so
أبت صقّات استوكل سمنتايو fruits of the Holy Spirit انتاي فرا منفس قدس انتاي أو يفسس أيكون مس منفس قدس مس وعالكاس نايقدين يخفس أيكون أو بوستها تا ناي سامراي سبيت ريخ مالهم إسا عيلا مش كابتا عيلا ماي ها تسمع ناباي مسامو تايلو إسا انتايلا ناباي مسيلوا إسا انتا كابت عيلا كاب عيلا كابتا عيلا ماي أبكالك انتايلو سمع انتلو ناباي مسامو روباتات ما هيوت أو حزيو كاب عيلا حانت نيشتي دي كونسي روباتات بزم بز مالتو فكر بتا مزمور علامش بزيسل فكرو بزيسو سلامو بزيسو دستا كببني تمريح مالهم كمو حجو سايد قبر حواتي كاوستنا يدوزق سو بس اب اكلوت مستوكلنا كنت انت بسب عقمي ديك انا نغير تاين قبر مالتيو نخلو كتسينا هنصلينا هاليلويا اسك تبارك يطاقا نو كريستوس نزود املاح هاليلويا نزي واغا دخفله رابالالابوس يديديبيديبيديبوس اسك تصلي لهم قرب كنصلينا حيل تشكيمنا كيدنا هارادابالالابوس يديديبالالابوس هاليلويا ابونا مسكنك هالنا هاليلويا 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 اسك تزاربو اذا املاح زي لومي ديب دهونه نولج ميرنا ابصقاخ نمركوس ميرنا هاليلويا هاليلويا ابصقاخ نمركوس صقاخ نفلطو هاليلويا بصقاخ ندلدل هاليلويا يدصوعنا دلو اسك صوعو هاليلويا رينا لنا هاليلويا انت صقا خميركا تدلدل رينا لنا بصقا دي مدلدالكا شعبين رينا لنا بصقا خدلدلكا هاليلويا هامبل هارت هاليلويا هيميليتي دلو هارت كم دلي رينا لنا طومو خارينا لنا مسكي نصلي هاليلويا لومي እግዚአብሔር አምላክ ከበርታና ሃሌሉያ ሬባላላ ባላላ ባራዳባ ሲሪሪሪሪሪ ሆ በትፍሩ ዘጸጋውና ንውዳሴ ክብር ጸጉም በፍታ ፋዱ ኢየሱስ ክርስቶስ ንርሱ ውሉድ ሆኖም ቀደም መደበና ሃሌሉያ እስከ ጸልዩ አቦ ሃሌሉያ ከም ቃልካ ጸጋህ በዛሐና እንደለ ያለና ከም ቃልካ ጸጋህ በዛሐና እንደለ ያለና ጸጋህ በዛሐና እስከጽለምኑ ሃሌሉያ ጸጋ ሃሌሉያ ድሰልከይት ነፍስ ሎሚ ትፈወስ ሃሌሉያ ረባላላ ባራዳባላላ ድደኸመት ነፍስ ሎሚ ትፈወስ ሃሌሉያ መንፈስ ይምላ ሃሌሉያ ሃሌሉያ ሬዲ ባላላ ባላላ ወረደ እስከ ጸልዩም ሃሌሉያ ሎሚ እዚ ጸጋዚ ኣብ ውስጥና ከኣቱ ሕዋቴ ኣብ ውስጥና ከኣቱ ሃሌሉያ ጸጋ ኣብ ልዕሊና ከዓዝዝ ከምዚ ኣብ በዓል ሐዋርያ ጳውሎስ ኣብ በዓል ጴጥሮስ ደዓዝዝ ኣባና ከዓዝዝ ሕዋቴ ኮማኖ ሰብ የምኔሮም ሶም ራላ ባላላ ባላላ ባራዳባላላ ባራዳባስ ያላላ ቦስ ዲዲብሉሉቦስ ራባባ ባላላ ባሳላላ ናብጸጋ ዝፋኑ እስከ ነቀረብ ሃሌሉያ ናብጸጋ ዝፋኑ ቀሪብና እስከ ጻጸጎና ንበሉ ሃሌሉያ ንድኹም ሓይሊ ይህብ ንሱኑፍ ከዓ ብርትዕ ይውስኽ ኣግዋዝ ይደኽሙን ይሕለሉን ኣባጽሕ ድማ ሰንከልከል ኢሎም ይወድቁ እቶም ንእግዚአብሔር ዝጽበዩ ግና ሓይሎም ይሕደስ ከም ንስሪ በኽናፍ ይድይቡ ይጎዩሞ ኣይሕለሉን ይኸዱሞ አይደኽሙን ሃሌሉያ ቶም ዲሕለሉ መንዮም ብጸጋ ተወከሉ እዮም ሕዋቴ ኣብ ጸጋ ተወከሉ እስኪ ሎሚ ረባላላ ባላላ ባራዳባላላ ባስ አቦ ሃሌሉያ ኣብ ነፍሰ ከፍ ሰብ ሃሌሉያ ሪቢዲዲ ባላላ ባስ ኣብ ነፍሰ ከፍ ሰብ እስኪ ሎሚ ብርትዕ ከኣቱ ሰላም ከኣቱ ሓጎስ ከኣቱ ምንቅቃሕ ከኣቱ ሃሌሉያ ሪቤቤላላ ባላላ ቦሬባስ ያላላቦ ሪዲብሉ አልቦ ልምነካ ኣለኹ ሪበላሉ ጸልዩ ሃሌሉያ ብቶም ቋንቋታት ትኽእሉ ጸልዩ ሃሌሉያ ሎሚ ተመሊና ከይድና ሓይል ክንመሊና ካብ ኢየሩሳሌም ሓይል ከይተመላእኩም ከይትወጽኡ ድበለና ሃሌሉያ ሪቤቤስ እዚ ኣምላኽ እዚ ምሳናዩ ሪባባላላ ባላላ ቦስ አቦ ትኽእል ኢኻ ሮወደ ባባባሌ ባላላ ቦስ ይዲብሉ ቦስ ነፍሶ ከፍ ሰብ አቦ ክትንከፍ ጸልዩ ኣለኹ حاو منفس قدس وعلاه منفس قدس وعلاه هاليلويا حيل قالك ابسبك هاليلويا ابيت كاي فوس هاليلويا ابيت كاي سر هاليلويا برهان هاليلويا قالك ابزي يبر هاليلويا لوم دنغرغر دلو سبلوم يبرهالو ريبابا سيلالبو سيبالالبو صبرتكم صلوا منفس قدس صبرتنا كيدنا هاليلويا ابو صغا سخاخا ابو سخاخا صغا هاليلويا بصغا دملاخنا سخاخامو صغانا يغلص ابو هاليلويا او وسنا دلو صغا منقسقاس يكون هاليلويا هاليلويا أبوه ننقصاقصو حقزنا ريبالالا بس أقولوا سأل ريبالالا بالالا بوس هاليلويا بوسو أبو هاليلويا هاليلويا حسابات تشجر لهم حسابات حبه صبوا فلتت حبه طبب تشجر سب طبب حبه أبو ريبابا سالالا بوسو هاليلويا مخرج أنا سب لهم مخر حبه هاليلويا هاليلويا كاب حق مملاسن كاب قلبتنا مملاسن أبو يأكل هاليلويا منفس قدوس هاليلويا
هاللويا أوسنا تجلس هاللويا هاللويا تجلس ربا بالا لا بوس دي بالا بوس بلو لمنو هاللويا هاللويا لمنو اخترفهم هاللويا هيرا ربا لا بوس هنا قال كاغ مغلاص كلونا هاللويا إذا تمهرنا أوسنا خاطو أبو أب جزانا خيرنا هاللويا أب جزانا خيزنا خيرنا بزعبا أجا خنحاسب أبو كل جزء بس أجا خنوز أجا خناتو حواتي كل يحكي بالكلنا عينا خمان بس أجاينا بقى كن كنا كلنا بس أجا هاللويا بلوسك أبرتعكم هاللويا كنت تسوق كلنا بس أجا كن ديب كلنا بس أجا كن بلع كلنا بس أجا كنت نفس كلنا حواتي هاللويا أملاح كم يجيروا هاللويا كم دنا برنا تنري كابزنا على مسكنا إسكيا بلو هاللويا أبي هوتنا دين ردو هاللويا كنبر كنتنفس بدي باي ولا حنت نقرأ تقبرونهم دبلا أملاح مسانا يدلو كنتنفس كنبلا كنساتي عيننا حنكفت كمان أسير حجزنا أسكيلومي إزيس أجايب زحبل وهاللويا هيرا بابا لا بارا دبلا لا بارا يا بالا لبوس هيكارا دبلا بوس أبو عم نفسكب سب تجلس عم نفسكب سب قال كبرهان يتهم عم نفسكب حدار قال هاللويا نايك قال كبرهان يتهم هاللويا ريبي بلا لا برا بلا لا بوس لا لا بلا بوس هاللويا thank you Jesus thank you Jesus thank you Jesus thank you Jesus hallelujah thank you Jesus rabala la bala la bala la bala la bala da basa la la mala la ma here bala la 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 bala re bala la bala la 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 bala da bada basa bde ba ahad ri blen blo ጸልዮ አነ ብደይ ብአኻ እንታይዶ አሎኔ ድዩ አነስ ብደይ ብአኻ እንታይዶ አሎኔ ድዩ ድድገፎ ይብለኝ በልዎ ናብ ሰባይ ድገፈኔ ናብ ኩነታት አይድገፍኔ እትድገፎ ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ወደ አምና ሃሌሉያ አብቱ ውድ ስራሕ ከይደ በልዎ አብቱ ውድ ስራሕ ደካይደና ሃሌሉያ ሬቤቤ ሲያላላ ቦሶ እትደበርት መንፈስ ሃሌሉያ በመንፈስ ተመሉ ይድብል ሃሌሉያ በመንፈስ ተመሉ ሞግብረ ስጋ ክትፍጽሙ ነው ሃሌሉያ በመንፈስ ክሎም እዚ መንፈስ ያባና ይዕዘዝ መንፈስ ቅዱስ አታብሩህ አምላክ we respect you we love you ሃሌሉያ አብቲ ገዛዚ መንፈስ ካወረድ አብቲ ገዛዚ መንፈስ ካ ክፈስ ጸለና ሻውሮ the holy spirit ስኻት ፈልጥ ስኻት ኽእልኻ ንደቅኻ ኸመይ كم تسقوا هاللويا لوم أسقونا لوم منفس كايورنا ريبا بالا بالا بوس يرا بوس ريبيل بوس هاللويا لبهو كفوت تراي رابا بالا بوس لوم برتنا نخيد هاللويا هاللويا ده حزن نفسي تحقق ساعة كيد سلامنا خبزيحو حقوسنا خبزيحو فورنا خبزيحو هاللويا ريبا لا بوس كلت ناس خايخة كسا حجي يبقى بلوه باي بنفسي دخلكو بحق دخلكو هاللويا بتكباري كسا دلخلو هاللويا كسا حجي أترد أن لوم يجن هاللويا بمتكه مسألة خبلو هاللويا منفس كفاتو مس منفس كحبرت قبري تقها له بلو ريبي بالا لبوس لبولو لبوس علمو أجهم سألوا ريبا لا باس أبو تخريخا نفسه كفسب هاللويا كم تدريو غيرك هاللويا ريبا لا باس انديو بزغان ويدانكوت انديو بزغان ያደረኩት የለም ስለመዳኔ የዘራሁት የለም ስለመዳኔ እንዲሁ በጸጋ ነው የዳንኩት እንዲሁ በጸጋ ነው እንዲሁ በጸጋ ራባስ ያላላቦ ጸጋ ይፍሰስ ሃሌሉያ ሃሌሉያ ተንክፈኒ ሃሌሉያ ريبا لا لابوس هيدا لا لابوس لا لاباس تدحلي أملاخ تتنقق لا أملاخ مسانا يدلو لو محواتي هاللويا أزو كنا قاطرو دلينا له لو أب هيوتنا هاللويا أبتي وستاو مننتنا إذا سجاز أو وستنا يتو هاللويا ريبا لا لابوس يلا لابوس لا لابوس رابا لا لابوس يلا لابوس هاللويا ساتنا كان يوت أم كبلوس كبر هذا بالا لابوس هاللويا ساتنا كان الوتام كذبت ساتنا كان አልወጣም ከዚህ ቤት ይፈውስ የዳሰኝ እጅህ ይፈውስ የዳሰኝ እጅህ ኢየሱስዬ ይፈውስ የዳሰኝ እጅህ ይፈውስ የዳሰኝ እጅህ ይፈውስ የዳሰኝ እጅህ ይፈውስ የዳሰኝ እጅህ ሳትነካኝ አልወጣም ከዚህ ቤት ሳትነካኝ አልወጣም ከዚህ ቤት ይፈውስ ይዳሰኝ እጅህ ኢየሱስዬ ይፈውስ ይዳሰኝ እጅህ አባቴ ይፈውስ ይዳሰኝ እጅህ
ይፈውስ ይዳሰኝ እጅህ 2 minutes ከጸልዩ ሃሌሉያ ፈውሰን በሉ ሃሌሉያ አብዚ ቦታ እዚ ፈውስ ደሎ ወሰ ከም ደሎ ይነገር እንደሎ ፈውሰን በሉ ሃሌሉያ አብዚ ፈውስ ትደሊ በቃ ሃሌሉያ ፈውስ ኮይነ ልካ ጸልይ ሃሌሉያ ሬባላላ ባራዳ ባላላ ሃሌሉያ ይፈውስ ይዳሰኝ እጅህ ይፈውስ ይዳሰኝ እጅህ አለና እስከኢልና አድና ሳትነካኝ አልወጣም ከዚህ ቤት ሳትነካኝ አልወጣም ከዚህ ቤት ይፈውስ ይዳሰኝ እጅህ ኢየሱስዬ ይፈውስ ይዳሰኝ እጅህ ሙላኝ ተቆጣጠረኝ ሌላ ሕይወት አይኑረኝ ሙላኝ ተቆጣጠረኝ ሌላ ሕይወት አይኑረኝ ተቆጣጣር ንበሎ እስከ ሃሌሉያ ብሩኽ መንፈስ ቅዱስ ምሳና ያደለው 2 minutes ሬባባባባስ ያላላቦስ ያረደቦስ ሬቤቤቤስ ያላላቦስ ናብታ ሐቅድም ሃሌሉያ ድወስድ መንገድ ድወስደና በታጽሪቲ በታዕሪቲ መንገድ ድወስደና አምላኽ ምሳና ያደለው አምላኽ እስራኤል ምሳና ያደለው ሬባባባላላባራዳባላላባራዳባላላባራዳባላላቦስ ሴ ተንቀሳቀስ አባቴ ሃሌሉያ ድደኸመ ሰብ ሎሙ ክብርተ ድሰልከየ ሰብ ሎሙ ክብርተ ድድሓመመ ሰብ ሎሚ ሃሌሉያ ክፈውስ ኾነሉ ጸለኹ Hello Spirit, hallelujah. The power of the Holy Spirit is in this house. The power of the Holy Spirit. ሰማይ መሬትን ሃሌሉያ ድሰርሃ አብ ውስጥና ደሎ አብ ቤትና ደሎ ሃሌሉያ አብ ውስጥና አሎ አብ ጎንና አሎ ኢየሱስ ክርስቶስ ከሙታ ተነስቶ ምሳና ደሎ አጆም በልዎ 2 minutes ሃሌሉያ ኢየሱስ ሃሌሉያ አረ ቃልካ ሃሌሉያ ይብራሃልና ቃልካ ያዕሬና ሃሌሉያ ቃልካ ውስጥና ይተው ሃሌሉያ ሬቤቤቤስ ያላላቦስ ይላላቦ ሙላኝ ተቆጣጠረኝ ሌላ ሕይወት አይኑረኝ ሙላኝ ተቆጣጠረኝ ሌላ ሕይወት አይኑረኝ ሙላኝ ተቆጣጠረኝ ሌላ ሕይወት አይኑረኝ ሃሌሉያ ኢዳ አምላኽ ዘውር ያደለ ሃሌሉያ ቅበል ደሌ ኃይለ ቅበል ደሎ ኃይሊ ሃሌሉያ ፈውስ ቅበል ደሌ ፈውሲ አብዚ መኒ ሃይፈልጥኒ ሃሌሉያ ፈውሲ ድብል ደሎ ሃሌሉያ ሬባባስ ያላልሞት ኢዳ አምላኽ አይተሕለፈኒ በልዎ ሃሌሉያ ሬባባስ ያላላቦ ኢየሱስ አረሽሙ ጸብሮ ኢየሱስ ሙላኝ ተቆጣጠረኝ ሌላ ሕይወት አይኑረኝ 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 ፊደሎ መንፈስ ቅዱስ አሁን ወስከ ሳይ መንፈስ ቅዱስ ሃሌሉያ ፈውስ ሓልፋለ መን መሃን ካይፈልጥኒ ሃሌሉያ ፊውንስ ጸሊድ ብለና መንፈስ ቅዱስ ወብሩህ መንፈስ ቅዱስ ወብሩህ መንፈስ ቅዱስ የተንከብካኒ ከዳህሰስካኒ ብትወተኔ
ምድሳስ ካዩ ምትካካዩ ነፍሰይ ትደልዮ በልዎ ክትንከፍካኒ ከዳሰስካኒ እቶይ መለስ ናብዚ መዛኽዎ ምድሳስ ካዩ ምትካካዩ ነፍሰይ ትደልዮ ሰይ ኢላ ኣምላኽ ተሓልፍ ያደላ ካኔ ከዳሰስካኔ እቶይ መለስ ናብዚ ዘዛኽዎ ምትንከፍካዩ ምድሳስካዩ ነፍሰይ ትደልዮ ምትንከፍካዩ ምድሳስካዩ ነፍሰይ ትደልዮ ወይ ብሩክ ተንክፈኒ ኢዳ ኣምላኽ ተዘርጊሓ ደላ በልዎ ሃሌሉያ ፈውሲ ኩሉ እንድሓልፍ ደሎ ሰይ የኔ ኣባት ዳስሰኒ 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 ፈውሲ ደድልዮ ተልዮ ኣብዚ ይውፃእ ሃሌሉያ ቀፅሉ መንፈስ ኣምላኽ ዝሰርሕ ደሎ ሃሌሉያ ሃሌሉያ ሰይ ዳስሰኒ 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 ግፈኒ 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 ከይተንከፍካኒ ከይዳሰስካኒ እቶይ መለስ ናብዚ መዛኽዎ ምትንከፍካዩ ምድሳስካዩ ነፍሰይ ትደልዮ ምትንከፍካዩ ምድሳስካዩ ሃሌሉያ በልወስ ሃሌሉያ ናይ ሰላም መንፈስ ናይ ሓጎስ መንፈስ ናይ ርትዕ መንፈስ ዳሰስካኒ እቶይ መለስ ናብዚ መዛኽዎ ምድሳስካዩ ምድሳስካዩ ነፍሰይ ትደልዮ ምትንከፍካዩ ምድሳስካዩ ነፍሰይ ትደልዮ ተንክፈኒ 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 ኣቦ ህዝቢ ዛ ተንክፍ ሰይ ዳስሰኒ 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 ንለኸኒ በልወስ ሃሌሉያ ወዲ ኣምላኽ ሃሌሉያ ኢዱ ትዘውዳ ደላ ሃሌሉያ ሎሚ ኣብቲ ድሕመመኩም ግበርዎ ሎሚ ሃሌሉያ ድሓመመ ክስነን እዩ ሃሌሉያ ድደኸመ ክብርትዕ እዩ ሃሌሉያ እቲ ደበርትዕ እቲ ደቕንዕ መንፈስ ምስሓና ይደሉ ሃሌሉያ ሎሚ ከም ደለና ዓይኒ ምለስ ኢና ክቡር መንፈስ ቅዱስ አቤት ምሳኻ ምዃን ክንደይ ጥዕም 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 አቤት ህላም ምዃን ክንደይ ጥዕም አቤት ህላውነትካ ኧረ ህላውነትካ አቤት ህላውነትካ ክንደይ ጥዕም አቤት ህላውነትካ ክንደይ ጥዕም አቤት ምሳኻ ምዃን ክንደይ ጥዕም አቤት ምሳኻ ምዃን ክንደይ ጥዕም አቤት ህላውነትካ ክንደይ ጥዕም አባ we love you
ሓጎስ ጽጋብ ኣሎ ኣብ ገጽካ ናይ ሓጎስ ጽጋብ ኣሎ ኣብ ገጽካ ናይ ሓጎስ ጽጋብ ኣሎ ኣብ ቅድሚ ገጽካ ናይ ሓጎስ ጽጋብ ኣሎ ኣብ ቅድሚ ገጽካ ከመይ ዘፍቅሮ ከመይ ዝፈትዎ ከመይ ሓረስቶ ከመይ ዝናፍቆ ከመይ ዘፍቅሮ ከመይ ዝፈትዎ ከመይ ሓረስቶ ከመይ ዝናፍቆ ኣብ ክንዲ ገጽካ ናይ ሓጎስ ጽጋብ ኣሎ ኣብ ክንዲ ገጽካ ናይ ሓጎስ ጽጋብ ኣሎ ኢየሱስ ዝድባረኽ ኣምላኽ ምሳና ሃሌሉያ ደጸግው ኣምላኽ ሃሌሉያ ከም ድመጻና ደሰደን ኣምላኽ ኣብ ልዑ ኣስትዩ ድሰድድ ኣምላኽ ቃል ኣብ ልዑ መንፈሱ ኣስትዩ ድሰድድ ኣምላኽ ይደለና ስኡ ኢሉ ድሰደና ኣይኮነ ናይ ሓጎስ ጽጋብ ኣሎ እስካ መስግንዎ ገጽካ እሱብ ደልዎ ሓርነት ኣሎ ሓጎስ ኣሎ ሰላም ኣሎ ፍቕሪ ኣሎ ሰይ ታንክ ዩ ጂሰስ እስከ እልልታ ምጽኡ ክብሪ ምጽኡሉ እስከ ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ምስ ከበረ ናይ ግድ መንፈስ ቅዱስ ክግለጽ እዩ ሃሌሉያ መንፈስ ቅዱስ ሃሌሉያ ብመንፈስ ገይሩ ሃሌሉያ ይባርኽ እዩ ሃሌሉያ እስከ አመስግንዎ ራባባላላቦስ አቦነ መስግነካ አመስግንዎ እስከ ደረሰረሰና አምላክ ድፈወሰና አምላክ ይፈለጠና መንፈስ አምላክ ክትንክፈና ይጸንሑ እንታይ ሰርጀሪ ገይሩ ባይፓስ ሰርጀሪ አንፈልጥና ክፉስ ከም ጸንሐ ግን መንፈስ ቅዱስ ነግረንሎ ሃሌሉያ ሃሌሉያ ሎሚ ድሰአና ነገር አውስና ድሰአና ነገር ውስጥና ድደረቀ ነገር ሎሚ ለምልም ይድወጽ ሃሌሉያ ልብና ሎሚ ረስርስ ይድወጽ ሃሌሉያ ሃሌሉያ አቦነ መስግነካ ለና አቦነ ባርካ ካለና ሃሌሉያ ልዕልዕል ብለካ ለና ጎይታ ስለ መንፈስ ካነ መስግነካ ለና ጎይታ ስለ ቃል ካነ መስግነካ ለና ጎይታ ስለ ጸጋ ካነ መስግነካ ለና እግዚአብሔር አምላክ እዚ ጸጋ እዚ ደይ ግባአና ሆሎ ሃሌሉያ ደይ ምልከተና ሆሎ ሃሌሉያ ብኾሙ ንወድኻ ኢየሱስ ክርስቶስ ደዳሃብ ካነ መስግነካ ለና ጸጋን ሐቅን ከአብ ውስጥና ስለደ መልአ ተመስገን በጸጋ ስንመላለስ ተመስገን እግዚአብሔር ንባርካካ ለና አቦ ሃሌሉያ ክባርኸኩም ሃሌሉያ ጸጋ ጎይታና ኢየሱስ ምሳኽ ምስ ኩላትኩም ይኹን ሃሌሉያ ጸጋ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ፍቅር አምላክን ሕብረት መንፈስ ቅዱስ ምስ ኩላትኩም ይኹን ህይወትኩም ይባረኽ ዘመንኩም ይባረኽ በሰላም ውጹ በሰላም ይተው ጸጋ አምላክ ይስዓብኩም in Jesus name amen ጸጋይ ዝስከ ሃሌሉያ we love you Jesus thank you አቦ ሃሌሉያ በዲናና ተባረኹ thank you Jesus ወሰናት ምድሪ በይኑ ዘቋመቶ በዘይደረት አድማስ ንኹሉ ዝረዮ ንዝናብ ንወርጪ ዝገብረሉ ሕጊ ንበርቂ ነጎዳ ዘበጁ መንገዲ ጀረት ዘይብሉ ስልጣን መንግስቱ አምላኽ ዓቢ ዓቢ ንበይኑ ጀረት ዘይብሉ ስልጣን መንግስቱ አምላኽ ዓቢ ዓቢ ንበይኑ ጀረት ዘይብሉ ስልጣን መንግስቱ አምላኽ ስልጡን ንበይኑ ጀረት ዘይብሉ ስልጣን መንግስቱ አምላኽ ስልጡን